بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وأشهد أن لا إله إلا الله شهادة تكون للنجاة وسيلة ولرفعة الدرجات كفيلة. وأشهد أن محمدا عبده ورسوله الذي بعثه وطرق الإيمان قد عفت آثارها وخبت أنوارها ووهنت أركانها وجهل مكانها. ۋە گۇۋاھلىق بېرىمەنكى، شۇنىڭغىكى جەزمەن شەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەنلىككە گۇۋاھلىق بېرىمەنكى، گۇۋاھلىق بېرىمەن. ئۇ گۇۋاھلىق بېرىش شۇنداق بىر گۇۋاھلىق بولىدۇكى، قۇتۇلۇش ئۈچۈن ۋەسىلە بولىدۇ ۋە جەننەتتە دەرىجىلەرنىڭكى كۆتۈرۈلۈشى ئۈچۈن كەپىل بولىدىغان شەكىلدىكى گۇۋاھلىقنى مەن بېرىمەن. ۋە يەنە شۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەنكى، جەزمەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى بەندىسىدۇر ۋە ئەلچىسىدۇر. مانا ئۇ زات، مانا شۇنداق بىر زاتكى، مانا ئەۋەتتى ئاللا ئۇ زاتنى. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەۋەتتى. ۋاھال ئولكى ئىماننىڭكى يوللىرى تەخ جەزمەن مانا ئۆچۈرۈلۈپ كەتكەن ئىدى، شۇ ئىماننىڭكى ئىزلىرى. ئىماننىڭكى ئىزلىرى ئۆچۈرۈلۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا پەيغەمبەر قىلىپ، مانا پۈتۈن ئىنسانىيەتكە، پۈتۈن، يەنى ئىنس، جىن، مانا ھەممىسىگە پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ۋە يوشۇرۇنۇپ قالغان ئىدى. شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى نۇرلىرى. ۋە ئاجىزلىشىپ قالغان ئىدى شۇ ئىماننىڭكى رۇكۇنلىرى. ۋە بىلىنمىگەن ئىدى شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى ئورنى. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پۈتكۈل ئىنسانىيەتكە، ئىنس بولسۇن، ئىنس ۋە جىن بولسۇن، مانا ھەممىسىگە گۇۋاھلىق بېرىمەنكى، ھەممىسىگە مانا پەيغەمبەر قىلىپ مانا ئەۋەرگەن شۇنداق بىر زاتكى، مەن ئۇ زاتنىڭكى مانا ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىككە مەن نېمە قىلىمەن؟ گۇۋاھلىق بېرىمەن. مانا ئۇ گۇۋاھلىقنىڭكى ئۆزى قانداق بولىدۇ دېسە، دوزاختىن قۇتۇلۇشقا سەۋەب بولىدىغان، جەننەتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەرىجىمىزنى يۇقىرى قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر شەكىلدىكى، شەكىلگە ئوخشايدىغان، يەنى مۇشۇنداق شەكىلدىكى بىر گۇۋاھلىقنىچۇ بېرىمەن، ئادەتتىكى گۇۋاھلىقنىچۇ بەرمەيمەن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مىشكاتۇل مەسابىھ دېگەن مۇشۇ دەرسىمىزنى، كىتابنى باشلىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ كىتاب قانداق بىر كىتاب، ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىنكى دەرسىمىزدە مانا خۇتبە، ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى ھازىرقى دەرسىمىز مانا بۇ ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مۇسۇلمان بولغان ئادەم، مانا ئالدىنقى كۈندە دېدۇق، بىسمىللا ۋە ئەلھەمدۇ بىلەن باشلاش كېرەك. بۇ بىر شوئار ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭكى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاش قانداق بىر زات ئىكەنلىكىنى ئۇ يەردە دېيىش بىر ئادەتلەنگەن. نېمىشقا ئادەتلىنىدۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاش ۋە ئۇنىڭغا رەھمەت يوللاشنىڭكى ئۆزى، مانا بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر شۈكۈر بولغان بولىدۇ. بىزنىڭكى مۇشۇنداق ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان، مانا بۇ دىنغا مۇشەررەپ بولۇشىمىزنىڭكى ئاساس سەۋەب كىم ئۇ؟ يەنى شۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ كەلگەن. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن، مانا مۇئەللىپ، مۇسەننىپلەر ئۆزىنىڭكى كىتابىنى، مانا ئاللاغا ھەمد ئېيتىش، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تونۇشتۇرۇپ ۋە ئۇ زاتقا مانا رەھمەت ۋە سالاۋاتنىڭكى ئېيتىشتىكى سەۋەبچۇ بۇ. يەنى ئاساسەن بىزگە مۇشۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مانا بۈيۈك بىر نېمەتنىڭكى ئۆزى، بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر نېمەتچۇ يوق. بىزنىڭكى مۇشۇ ئىنسان بولۇپ، ئىنسان شەكلىدە ياشايدىغان ھالەتكە ئەكېلىشى ۋە ئۇنىڭدىن باشقا ھەقنى ھەق دەپ بىلىدىغان، خاتانى خاتا دەپ بىلىدىغان، مانا ئەقىلگە ۋە مەنتىققە ئۇيغۇن بولغان بىر خىل نىزام، تۈزۈم، يەنى دىننى ئەكەلگەن زات كىمنىڭ ۋاسىتىسى بىلەن بولدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ۋاسىتىسى بىلەن بولدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مۇشۇ ئىنساندەك ياشاپ، مانا مۇشۇ دۇنيادا، ھاياتى دۇنيادا ۋە ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭكى رەھمىتى بىلەن مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭكى ئۆزىدە جەننەتكە كىرىشىمىزنىڭكى بىردىنبىر ئاساس، يەنى سەۋەبنىڭكىمۇ مۇھەممەد ئەلەيھىسسالام. ھەممىمىزگە مەلۇم. ئىسلام دىنىدىكى باشقا دىنلارنىڭكى كىشىلەرگە قاراپ باقىلى. مەسىلەن، يەھۇدىي، مەسىلەن، ناسارا، ئۇنىڭدىن باشقا ھىندى دىنىغا ئېتىقاد قىلغان كىشىلەرنى مەن ئاشۇ شۇنداق ھېچقانداق بىر ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. پەقەت بۇنىڭكى ئېتىقاد قىلىپ ئەمەل قىلىۋاتقان دىننىڭكى ئۆزى بىر خۇراپىي بىر دىن. ھېچقانداق بىر ئاساسى يوق، ئىلمىي ئاساسى يوق. بۇ ئەقىلگە ئويلاپ شۇنداق ئويلىسا، ئۇنىڭكى خاتا ئىكەنلىكى مېنى مەن دەپلا چىقىپ تۇرىدىغان نېمە؟ ئۇ دىنلار كىشىلەر. ئاشۇنىڭغا مەن ئۆمۈر بويى پۈتكۈل نەرسە بېرىش ئارقىلىق تەرەققىي قىلدۇرىمەن مېنىڭ ھەق دىنىم دەپ، ئۆزىنىڭ چۈشەنچىسى بىلەن شۇنداقچۇ كېتىپ بارىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ شىرك دىن، بۇددا دىن ۋە ھىندى دىنىدىكى كىشىلەرگە قاراپ باقساق، ئەنە ئادەمنىڭكى ئەقىلىگە ھېچقانداق ۋاقىتتا سىغمايدىغان بىر شەكىلدىكى ئىشلارنى قىلىش ئارقىلىق، مانا بۇنىڭكى دىنى دەپ ئاشۇ بىر قانچە يۈز مىليون ئىنسانلار ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئېتىقاد قىلىدۇ. ئەمدى بىزنىڭكى دىنىمىز بولغان ئىسلام دىنىمىزنى بىز شۇلارغا سېلىشتۇرغان بولساق، بىز بۇ ئىسلام دىنىنىڭكى نەقەدەر ئەپزەل، نەقەدەر توغرا، نەقەدەر ھەق ئىكەنلىكىنى بۇ يەردىچۇ بىلىمىز. ئىسلام دىن ئىنسانىيەتنى تەرەققىياتقا، روھىي تەرەپتىن بولغان ئەڭ يۇقىرى مەرتىۋىگە كۆتۈرۈشكە نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. قالغان دىندىكىلەرچۇ؟ قالغان دىندىكىلەر ھايۋانغا ئوخشاش، ھايۋاندىنمۇ پەس بىر ھالەتكىچۇ ئەكىپ قويىدۇ. مەسىلەن، بۇتقا تازىم قىلىش، ھەتتا كالىغا تازىم قىلىش، ھۆرمەت قىلىش، سەجدە قىلىش ھەم ئۇنى خۇدايىم دېيىش، مۇشۇ جانلىقلارنى قايسى بولسا مېنىڭ خۇدايىم دەپ ئاشۇنىڭ ھە دەپ قىلىشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى قەدىر-قىممىتىنىڭكى نەقەدەر چۈشۈپ كەتكەنلىكى شۇ بۇ يەردە بىلىنىدۇ. شۇڭا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇنداق ئۇ زاتنى تونۇشتۇرۇپ، مەن ئۇ زاتنى بىلىش ۋە ئۇ زاتقا داۋاملىق مانا رەھمەت ئېيتىشنىڭكى ئۆزى، مانا سالات ئۆتۈشنىڭكى سەۋەبى شۇ. شۇ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ۋە ئەشھەدۇ دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا ئەمدى نەھمەدۇ دەپ، بۇ يەردە ۋە ئەشھەدۇ دېدى. ئايەتتە جەمئىي كەلتۈردى، بۇ يەردە مۇپرەت كەلتۈردى. ئەمدى بۇ يەردە مۇپرەت كەلتۈرۈشى، چۈنكى بۇ ئورۇننىڭكى ئۆزى نېمە، شاھادەت مەسىلىسى بولغاندىكى بۇ قەلبىي مەسىلە. بۇ يەردە يۇقىرىدا ئاللاغا ھەمدە ئېيتىش، ياردەم تەلەپ قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ زاھىرىي. جىق ئادەم ھەممە تەرەپ بىلىدىغان. ئەمما گۇۋاھلىق بېرىشتە ئۇ ئادەمنىڭكى قەلبىگە ئائىت بولغان بولغاندىكىن، شۇڭا بۇ گەپنىڭكى ئۆزى جامائەت بىلەن بولمايدۇ بۇ. گۇۋاھلىق بېرىشنىڭكى ئۆزى يەككە-يەككە، مانا ئايرىم-ئايرىم بولىدىغان بىر نەرسە. شۇڭا بۇ يەردە مۇسەننىپ ۋە ئەشھەدۇ دەپ شۇنداق دېدى، ۋە نەشھەدۇ دېمىدى، بولمىسا ئۇ يەرگە ئەتىپ قىلىش جەھەتتە ئاشۇنداق قىلسا بولاتتى. ئەمما بۇ يەردە ئەشھەدۇ دېگەن نېمە؟ ئەشھەدۇ دېگەن، يەنى شەھىدە يەشھەدۇ. بۇ يەردە گۇۋاھلىق بەردى دېگەن گەپ، بۇ پارسچە گەپ بولۇپ، يەنى كۆزى بىلەن كۆرگەندەك قىلىپ بۇ ئادەم بىلگەنلىكىنى ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمگە خەۋەر بەردى دېگەن گەپ. گۇۋاھلىق دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا مۇشۇنى كۆرسىتىدۇ. شۇڭا ھەر قانداق بىر يەرنىڭكى مەلۇمات، ھەممىنىڭكى نېمىسىدە مۇشۇ گۇۋاھلىق ئەڭ يۇقىرى بولىدۇ. شۇ گۇۋاھ دېگەن ھۆججەت ھەم پاكىتنىڭكى ئورنىدا تۇرىدۇ. ئەمدى گۇۋاھلىق بېرىمەن. بۇ يەردە ئەمدى ئەشھەدۇ ئەننە. ئەننە دېدى ئەمدى. ئەن دېگەن بۇ ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىل. بۇ ھېلىقى سەقىلدىن تەخپىپ ھالەتكە ئەكەلگەن. يەنى ئەننەھۇ دېگەن گەپ. يەنى گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭغىكى جەزمەن. بۇ يەردە تەخپىپ بولۇپ، تەخپىپنىڭكى مانا ئەننە ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىل بولۇپ، بۇ ھېلىقى ئەمەلدىن ھېلىقى مەنئى قىلىنغان ياكى ئۇنىڭكى ئەمىلى بار دېسەكمۇ، ئۇنىڭكى تەھتىدە زېمىر شەن بار، لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئۇنىڭكى خەبىرى بولىدۇ، جۈملە خەبەر. مەن ئاللا تائالانىڭكى مانا بىر ئىلاھتىن باشقا كىشىنىڭكى يوق، زاتنىڭكى يوق ئىكەنلىكىنى نېمە قىلىمەن؟ گۇۋاھلىق بېرىمەن دەيدۇ. مانا بۇ لا ئىلاھە ئىللاللاھ دېگەن گەپ ئاللادىن باشقا، يەنى ھەقىقىي ئىبادەت قىلىنغانغا، مانا پۈتكۈل كائىناتنى يوق يەردىن بار قىلىپ، ئىدارە قىلىپ، مۇشۇنداق ئىجاد قىلىپ، يارىتىپ، ئېلىپ كېتىپ بارغان، مۇشۇنداق ھەقىقىي مانا ئىبادەت قىلىشقا ۋە ئۇنىڭغا چوقۇنۇشقا، ئۇنىڭغا يالۋۇرۇش ۋە ئۇنىڭغا ياردەم تەلەپ قىلىش بىردىن-بىردىن لايىق بولغان زات كىم ئۇ؟ ئاللا. مانا مۇشۇ ئاللادىن باشقا ھېچقانداق نېمە يوق، ئىلاھ يوق. ھەي ئىنسانلار، لا ئىلاھە ئىللاللا دېگەن شۇ. ھەي، سەن ئانى دەيسەن، سەن ئىسا ئەلەيھىسسالامنى، ئىسانى خۇدا دەيسەن. سەن يەھۇدىيلار ئانى خۇدا دەپ ھەر خىل كەمسىتىپ نېمە قىلىسەن. سەن ھىندىلار بار، بۇتنى خۇدايىم دەيسەن. ئۇنى خۇدا دەيسەن، بۇنى خۇدا دەيسەن. ھەي، ئۇ خۇدا ئەمەس. ئاللا دېگەن، يەنى ئىلاھ دېگەن بىز ئېتىقاد قىلىۋاتقان مۇشۇ ئىلاھتىن باشقا، يەنى سېنىڭكى ئىلاھىڭ ئىلاھ ئەمەس ئۇ. پەقەت مۇشۇ ئىلاھچۇ نېمە ئۇ؟ ئىلاھ دېگەن گەپ بولىدۇ. ئاللا، يەنى ھەقىقىي بۇ نېمە؟ ھەقىقىي مانا بۇ ساھىبۇل ھەق، يەنى ئىبادەت قىلىشقا لايىق بولغان ھەم ھەقنىڭكى ھەقىقىي ئىگىسى بولغان، مانا ئىلاھ دېيىشكە لايىق بولغان زات بۇ. مەن بۇنىڭغا مەن رەسمىي گۇۋاھلىق بېرىمەن دەيدۇ. گۇۋاھلىق بېرىش، مانا ئايەتتە دېگەندەك، بۇ ئاغزىمىزدا دېگەن گەپ بىلەن، دورىمۇ گەپ بىلەن بولمايدۇ. ئۇ ئادەم رەسمىي كۆرۈپ، ئاڭلاپ، بىلىپ، ئىشىنىپ، 100% ئاندىن تەستىق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاغزىدا، ھە، ما ئادەمنى نېمە قىلدى، ھە، مۇنداق قىپتۇ دەپ ئىككىنچى ئادەمگە دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ گۇۋاھلىق بولىدۇ. بۇ گۇۋاھلىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گۇۋاھلىقنىڭكى ئۆزى، مانا ئىنسانلارنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىدىن، پۈتكۈل ھەرىكىتىدىن بۇ شۇ نامايان بولىدۇ. مەن شۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەنكى، شاھادەتەن، مانا بۇ يەردە لا ئىلاھە ئىللاللا دېدۇق. لا ھەرپ نەپى جىنس. مانا بۇ ئىلاھ دېگەن ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ ئىسمىسى بولىدۇ. ئىللاللا، بۇ نېمە؟ ئىستىسنا. بۇ يەردە ئىستىسنانىڭكى ئۆزىنى ئىستىسنامۇ ھەم دېگىلى بولمايدۇ. ئەمدى بىر شەكىلدە ئىستىسنا ھەرپى بولغان بولسىمۇ، لېكىن بۇ ئىللانىڭكى غەيرىي مەنىسىگە كەلگەن مۇشۇنداق ئىشلىرىچۇ بار. چۈنكى بۇ ئىستىسنا دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ بولىدۇ ئىستىسنا؟ يەنى ئىللا دېگەن ھەرپ ئىستىسنا بولۇپ، ئاللا دېگەن ئۆزىنى دېسەك، ئۇ مۇستەسنا بولىدۇ. ئۇنىڭكى ئالدىدىكى ئىلاھۇ دېگەن گەپ، لا ئىلاھە دېگەن گەپ، ئۇ بىر جىنس بولغان بولغاندىكىن مۇستەسنا مىنھۇ بولىدۇ. يەنى بۇ يەردە ئەمدى ئاللانى ئەمدى ئاشۇ مۇستەسنا مىنھۇنىڭكى جىنسىدىن بولۇشى كېرەك دەيدىغان گەپ بارنە. شۇنىڭكى ئىچىگە كىرگۈزۈپ، ئاندىن كېيىن ئىللانى، ئاللانى ئانى چىقاردۇق دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا بۇ توغرىچۇ بولمايدۇ. ئالدى بىلەن ئاللانى بىر نەپى قىلىۋېتىپ، يەنى نەئۇزۇبىللا يوق دەۋېتىپ، ئاخىرىدا چىقاردۇق دېگەن گەپ مۇۋاپىق ئەمەس. شۇڭا بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى ئىللانىڭكى ئۆزىنى غەيرىي مەنىسىدە كېلىدۇ. يەنى ئاللادىن باشقا دەيمىز. بۇ يەردە ئىلاھتىن يوق، ھېچقانداق بىر ئىلاھ، پەقەت ئاللا بار دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىسنانىڭكى ھەرپىنى نېمە قىلىپ، ئۇ ئېتىقادىمىزغا ئاساسەن توغرىچۇ بولمايدۇ. شۇڭا بىز ئوقۇغان كىتابلارنىڭكى ئۆزىدە بۇ يەردىكى ئىللانى ئۇ غەيرىي مەنىسىدە كېلىدىغان، نېمە دەيمىز ئۇنى؟ ئىللا دەيمىز. بەزى ۋاقىتتىكى ئۆزىدە غەير ئىللا ئىستىسنانىڭكى نېمىسى كېلىدۇ. بەزىدە ئىللا دېگەن ھەرپ ئىستىسنا غەيرىي مەنىسىدە كېلىدۇ دېگەن شۇ ئەمدى. ئەمدى لا ھەرپ نەپى جىنسى بولغاندىن كېيىن ئىسمىسى ئاۋۋالدا ئۇنىڭكى خەبىرى نېمە ئۇ؟ مەھزۇپ. مانا مەھزۇپ بولغاندىن كېيىن بۇ يەردە لا ئىلاھە مەۋجۇدۇن فىل ئالەم. يەنى ئالەمدە بىر مەۋجۇت بولغان ھېچقانداق بىر ئىلاھ يوق. پەقەت ئاللا بار. يەنى ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەن گەپ. ما يەردە ئەمدى شاھادەتەن. شاھادەتەن دېگەن بۇ نېمە؟ بۇ ئەشھەدۇ دېگەن پېئىلنىڭكى نېمىسى ئۇ؟ شاھادەتەن دېگەن مەپئۇل مۇتلەق. مەپئۇل مۇتلەق. مانا ھەممىمىز ئوقۇدۇق. مەپئۇل مۇتلەقنىڭكى ئۆزى، مانا ئۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى ئالدىدىكى پېئىلنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مەسدەر بولىدۇ. ئۇ زىبەر ئوقۇلىدۇ. بۇ شاھادەتەننىڭكى ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇ نېمە ئۇ؟ مەۋسۇپ. ئۇنىڭكى سۈپىتى تەكۇنۇ. تەكۇنۇ بولىدۇ. تەكۇنۇ ئەپئال ناقىس بولۇپ، ئۇنىڭكى تەھتىدىكى زىبىر شاھادەتكە يانىدۇ. مانا لىنناجاتى مۇتەئەللىق نېمىگە؟ ۋەسىلەتكە. ۋەسىلەتكە مۇتەئەللىق. يەنى ئەسلىدە شاھادەتەن تەكۇنۇ ۋەسىلەتەن لىنناجاتى. يەنى قۇتۇلۇش ئۈچۈن ۋەسىلە بولىدىغان. بۇ يەردە مۇتەئەللىقنى نېمە ئۈچۈن تەكۇنۇ قىلمايمىز، ۋەسىلە قىلىمىز دېسە، چۈنكى بىر ئەرەب تىلىدا مۇشۇ مۇتەئەللىق بولغان ھەرپ جەرنىكى نەدىكى مۇتەئەللىق بولغان نەرسىنى تېپىش بەك مۇھىم. بۇ بىر ئالاھىدە دىققەت قىلىدىغان گەپ. چۈنكى شۇ گەپنىڭكى ئۆزىنىڭ مۇتەئەللىق بولغان نەرسىنى چېتىشلىق، يەنى ئالاقىدار بولغان يەرنى تاپالمىساق، مەزمۇن ئۆزگىرىپ كېتىدۇ. شۇ خاتا پىكىر، خاتا چۈشەنچە چىقىدۇ. شۇڭا نېمە دەيمىز؟ شۇڭا قۇرئان، ھەدىسنى ئوقۇشتىن بۇرۇن مۇتلەقا شۇ ئۇلۇمۇل ئەرەبىيە دەپ كەلگەن ئىلىمنى رەسمىي ئوقۇش كېرەك. ئۇنى ئوقۇمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا مەنە چىقىپ، خاتا پىكىر چىقىپ قالىدۇ. ھەممىسى دەۋاتقان قۇرئاندا بار دەۋاتقان، يەنە بىرسى قوپۇپ، يەنە ھەدىستە بار دەۋاتقان. ئەمما ئۇ ئادەملەر يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدىكى پىكىر ئوخشاشمايۋاتقان. بۇنى بىر توغرا بىر شەكىلدە بىلىش ئۈچۈن شۇڭا نەھۋى ئىلمى، سەرپ ئىلمى، بالاغەت ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇسۇلۇ فىقھ ۋە ئۇسۇل تەپسىر دەيدىغان ئۇسۇلغا ئائىت بولغان پەنلەرنى نېمە قىلىش كېرەك؟ مەسىلەن، شېئىر، ئەدەبىيات دېگەنلەرنى شۇ بىلىش كېرەك. ئەمدى بۇ يەردە نەجات ئۈچۈن ۋەسىلە، يەنى قۇتۇلۇش ئۈچۈن ۋەسىلە بولىدىغان، بىز ۋەسىلىگە مۇتەئەللىق قىلدۇق. ئەمدى بىر شاھادەتكە بولىدۇ، ئۇ نەجات ئۈچۈن نېمە بولىدىغان؟ ۋەسىلە بولىدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسەك، ئۇ نەجات ئۈچۈن تەكۇنۇ مۇتەئەللىق قىلىپ قويساق، ئۇ نەجاتنىڭ ئۆزى كائىن، ئانىغا نەجات ئۈچۈن بولىدىغان بولىدۇ. ئەمما بۇ يەردە ۋەسىلە ئۈچۈن قۇتۇلۇش. ۋەسىلە ئۈچۈن قۇتۇلۇش بولىدۇ. بىز دوزاختىن قۇتۇلىدىغانغا، مەن ئۇ گۇۋاھلىقىمىزكى، لا ئىلاھە ئىللاللا دېگەن نېمە بولىدۇ؟ ۋەسىلە بولىدۇ، يەنى سەۋەب بولىدۇ. سەۋەب. شۇنداق سەۋەب بولىدۇ. ئەمما بۇ نەرسىنىڭكى ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بىراقلا دېدۇق، جەننەتكە كىرىپ كەتتۇق دېمەيمىز. چۈنكى بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ۋە ئۇنىڭدىن كەلگەن بارلىق ئەمەللەرنىڭكى ئۆزى بىزنىڭكى جەننەتكە كىرىشىمىزگە نېمە ئۇ؟ ۋەسىلە. يەنى بىر سەۋەب. بۇ سەۋەب ئىللەت ئەمەس. ئۇ ھەقىقىي جەننەتكە كىرىشكە بىردىنبىر نېمە كىم ئۇ؟ يەنى ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز. ئەمما جەننەتكە كىرىشكە مۇشۇنداق لا ئىلاھە ئىللاللا دەپ گۇۋاھلىق بەرگىنىمىز ۋە ئۇنىڭدىن باشقا بولغان بارلىق ئەمەللىرىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ ۋەسىلە بولىدۇ، سەۋەب بولىدۇ. ۋەينا ۋەلى رەفئى دەرەجاتى كەپىلەتەن. يەنى ۋاۋ ھەرپ ئەتفە، لى رەفئى دەرەجاتى دېگەن بۇ نەگە ئەتفى؟ لىننىجاتى ۋەسىلەتەنگە ئەتفى. ئانداق بولغاندىكىن ئۇ مەتۇپۇن ئەلەيھ بولغاندا لىننىجاتىنىڭكى ئالدىدىكى شاھادەتتە تەكۇنى كېلىدۇ. يەنى گۇۋاھلىق بېرىمەن، بىر گۇۋاھلىق بېرىش جەھىتىدىكى بولىدۇ ئۇ گۇۋاھلىق بېرىش كىشىلەرنىڭكى دەرىجىلىرىنى كۆتۈرۈش ئۈچۈن كەپىل بولىدۇ. يەنى كىشىلەرنىڭكى دەرىجىسى نەدە؟ جەننەتتە. جەننەتكە كىرگەندىن كېيىن كىشىلەرنىڭكى دەرىجىسىنى ئاشۇ يەردە ئەنە جەننەتنىڭ دەرىجىسى قانچە ئەنە؟ ھەر خىل 100 دانە دەرىجە بار، ئۇنىڭدىن ئوخشىمايدىغان نەچچە خىل دەرىجە بار. شۇ دەرىجە بىر ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمىلىگە قارىتا، مانا ئۇ جەننەتنىڭكى ئۆزىدە شۇ دەرىجىگە باغلاپ، مانا شۇ دۇنيادا قانچىلىك ئەمەل قىلغان بولسا، مانا شۇ قىلغان ئەمىلىنىڭكى قانچىلىك بولغان بولسا، شۇ دەرىجىگە چۈشكەن بولسا، ئۇ ئادەم شۇ يەردە دەرىجە بولىدۇ. بىر ئادەمنىڭكى دەرىجىسى يەنە بىر ئادەمنىڭكىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇ ئەڭ يۇقىرى دەرىجە كىم ئۇ؟ پەيغەمبەرلەرنىڭكى دەرىجىسى. ئۇنىڭدىن باشقا يەنە جىق نېمىلەر بار. ئۇنىڭدىن كېيىن مانا سىددىقلار، شەھىد بولغانلار، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى تەدرىجىي مۇشۇنداق دەرىجە شۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ گۇۋاھلىقنىڭكى ئۆزى بىز ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتىكى ئۆزىدە جەننەتكە كىرگەندىن كېيىن، مانا جەننەتكە كىرگەندىن كېيىن، مانا بىزنىڭكى دەرىجىمىزنى نېمە قىلىدىغان، كۆتۈرىدىغانغا كەپىل بولىدۇ. يۇقىرىقىدا مانا قۇتۇلۇش ئۈچۈن ۋەسىلە بولىدۇ. يەنى قۇتۇلۇش ئۈچۈن سەۋەب، يەنى دوزاختىن قۇتۇلۇپ، جەننەتكە كىرىشىمىز ئۈچۈن نېمە بولىدىغان، سەۋەب بولىدىغان دېگەن گەپ. مانىدا جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن بىزنىڭكى دەرىجىسىمىز نېمە قىلىدۇ؟ ۋەسىلە بولىدۇ. چۈنكى شاھادەتنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولۇشى، شۇ ئادەم شاھادەت بويىچە مەن ئەمەل قىلغان بولسا، ئۇ ئادەم ۋاجىپ، پەرز، ۋاجىپ، ۋاجىپ، سۈننەت، ھەممە نەرسە ئەمەل قىلغان بولسا، مەن ئۇ ئادەم شۇ بويىچە ھەر بىر ئادەمنىڭكى بىر ناماز ئوقۇغان دەرىجىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. مەسىلەن، ھەممىمىز پەرزنى، شۇ رۇكۇن، ئەركان ھەممىنى ئوخشاشلا قىلىمىز. لېكىن ئۇنىڭكى مەنىۋىيىتى بار. رەسمىي ئۇنىڭكى شەكىللىرى بار. يەنى يۈز-يۈز قىلىپ ئوقۇش، يەنى مانداق قىلىپ ئوقۇپ قويۇش ياكى غەپلەت ھالەتتە ئۆزى نامازنىڭ ئىچىدە كۆڭلى باشقا يەردە تۇرۇش، خۇشۇ، تەزەررۇ بولماسلىق دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار، شەكىل ئوخشىمايدۇ يەنى. مۇشۇنداق بولغاندىكىن بىزنىڭكى بۇ ئاللا تائالانىڭكى بار ئىكەنلىكى ئاشۇنداق گۇۋاھلىق بېرىشىمىز شۇنداق بىر گۇۋاھلىق بولىدۇكى، مانا شۇ گۇۋاھلىقنىڭكى ئۆزى مانا بىزگە جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا ئاللانىڭكى مانا رەھمىتى بىلەن ھەم قىلغان ئەمىلىمىزنىڭ سەۋەبى بىلەن جەننەتتىكى بولغان دەرىجىمىزنىڭكى مۇشۇنداق ئەڭ يۇقىرى دەرىجە قىلىپ تېخىمۇ يۇقىرى قىلىدىغانغا مۇشۇنىڭ نېمە بولىدىغان ۋەسىلە بولغۇدەك بىر شەكىلدە گۇۋاھلىق بېرىمەن. ئادەتتىكى ئاغزىمدا ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېمەيمەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ قىلىمەن. يەنى دېمەكچى بولغىنى، بۇ يەردە سىزمۇچۇ مۇشۇنداق بولۇڭ دېگەن گەپ. بۇ ئىنساننىڭكى بۇ يەردە قىلغان ئەمىلى، ئۇ نېمىچۇ، ئۇ مۇھىم ئەمەس. ئۇنىڭكى ئەڭ نېمىسى نېمە، ئاشۇنداق دەرىجىدىچۇ گۇۋاھلىق بېرىش دېگەن گەپ ئەمدى. ۋە يەنە گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭغا جەزمەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى نېمىسىدۇر، بەندىسىدۇر ۋە ئەلچىسىدۇر. مەن بۇنىڭغا نېمە بېرىمەن؟ گۇۋاھلىق بېرىمەن. يەنى بۇ يەردە يەنە ۋە ئەننە دېگەن، يەنە ئاش ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دېگەن يەرگە نېمە بولىدۇ؟ ئەتىپ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ يەرگە ئەتىپ بولغاندىكىن، ئۇنىڭكى بېشىدىكى ۋە ئەشھەدۇ دېگەن نېمە كېلىدۇ؟ ئۇ يەرگە كېلىدۇ. ۋە يەنە گۇۋاھلىق بېرىمەن دېگەن گەپ يەنە. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇھەممەد دېگەن كىم؟ بىز بىلە ھەمىدە يەھمەدۇ، ھەمدەن دېگەن بۇ داڭلىدى، ماختىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى نېمىسى؟ ئەمدى پەئەلە يۇپەئىلۇ بابىدا كەلگەن نېمە بۇ؟ بىر ئىسىم مەپئۇل، مۇھەممەدەن، مۇھەممەدۇن دېگەن گەپ. بۇ يەردە ھەممەدە دەپ كەلسە ناھايىتى جىق داڭلاندى دېگەن گەپ. ھەممە ئادەم ئۇ يەردە داڭلىنىپ بولماي مۇشتاقچۇ داڭلىدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىسمى. مانا باشتا ئۇ مەسسە نېمە ئىسىم مەپئۇل بولۇپ، كېيىن مانا بۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ھېلىقى زاتقا مانا ئەلەم قىلىش، ئەلەم قىلىپ نېمە قىلىنغان، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىمچۇ قويۇلغان. مانا بۇ ئىسىمنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ ئاللا تائالا تەرەپتىن بولغان بىر ئىلھام بولىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئىچىدە ھېچقانداق ۋاقىتتا قويۇلۇپ باقمىغان بىر ئىسىمكەن. بۇنى ئۇنىڭكى تاغىسى بولغان ئۇ زاتنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا ئاللا تائالا مانا مۇھەممەد دېگەن ئىسىمنى كۆڭلىگە سېلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭكى بۇ جىيەنىم نېمە بولسۇن؟ مانا مۇھەممەد بولسۇن دەپ قويغانكەن. شۇڭا ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئىسمى مانا يۇقىرى دۇنيادىن، يەنى روھىي دۇنيادىن، ئۇ دۇنيادىن مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئىلھام بولۇپچۇ كېلىدۇ دەيدىغانچۇ ئىش بار. بۇ ئادەمنىڭكى ئىسمى بىلەن مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق نېمىسى بولىدۇ، ئالاقىسى بولىدۇ. چېتىشلىق بىر تەرىپىچۇ بولىدۇ. مانا شۇنىڭغا يەنە گۇۋاھلىق بېرىمەنكى، جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى بەندىسىدۇر. بەندىسى. مانا بەندە، يەنى ئادەتتىكى كىشىنىڭ نېمە ئەمەس ئۇ. پۈتكۈل كائىناتنى ياراتقان، مانا يوق يەردىن بار قىلىپ ھەممە نەرسىنى ياراتقان شۇنداق زاتنىڭكى نېمىسى ئۇ؟ بەندىسى دېگەن گەپ. بۇ نېمە ئۇ ئىزاپەت؟ بۇ يەردە تەزىم. بۇ يەردە مانا مۇھەممەدەن ئەبدۇھۇ. مانا مۇھەممەدەن ئىسىم بولدى، زەبەر ئوقۇلدى. ئەبدۇھۇ نېمە ئۇ؟ خەبەر. مانا شۇ زاتنىڭكى بەندىسى. يەنى بەندىسى شۇ زات دېگەندىكىن، ھە، ئۇنداق بولغان بولسا، بۇ زات دېگەن ئادەتتىكى كىشىنىڭ بەندىسى ئەمەسكەن. پۈتكۈل كائىنات ياراتقان زات بولغان ئاللانىڭ بەندىسى ئىكەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى بۇ يەردىكى ئىزاپەتتىكى ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ يەردە تەشرىپ بولغان بولىدۇ. ۋە يەنە شۇ زاتنىڭكى ئەلچىسى، ئەلچىسىدۇر دېگەنلىكى مەن گۇۋاھلىق بېرىمەن. ئاغزىم مۇنداق ئەمەس. ئۇ گۇۋاھلىق شۇنداق گۇۋاھلىق بولدىكى، مەن ئىچ-ئىچىمدىن چىقىدىغان، رەسمىي چۈشىنىدىغان، بىلىدىغان، نېمە دېسەم ماقۇل دەيدىغان، ئاشۇ ئاپتوماتىك ھالەتتىكى ئەكىۋاتىدىغان شەكىلدە گۇۋاھلىق بېرىمەن دېگەن گەپ. بۇ گۇۋاھلىق شۇنداق بولىدۇ. ئاغزى دەپ قويۇپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دەپ، ئاغزى دەپ قويۇپ، ئۇ كۆڭلى يا ئەمەلىدە ئۇنداق بولسا، ئۇ شاھادەتچۇ بولمايدۇ. ئەمدى رەسۇل. رەسۇل دېگەن نېمە؟ ئەلچى دېگەن گەپ. بۇ يەردە نەبىي ھەم رەسۇل دەپ ئىككى نېمە بار. نەبىي دېگەن بۇ نېمە دېگەن گەپ؟ نەبەئە يەنبەئۇ. يەنى خەۋەر بەردى دېگەن گەپ. خەۋەر بەردى دېگەن گەپ، بۇ قانداق كىشىنى نەبىي دەيمىز؟ بۇ نەبىي دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچە تىلدا، يەنى خەۋەر بەردى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇ مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئىسلام دىنىدا نەبىي دېگەن گەپ، مانا ھەر قانداق بىر ئادەم، ئاللا تائالا بىر ئادەم تاللىغان بولسا، ئۇ ئادەمنى تاللاپ، مانا ئۇ خەۋەرنىچۇ ما يەردە بەر دەپ ئۇنداق دېمەي، شۇ ئارقىلىق ۋەھىي قىلىش ئارقىلىق ئۇنى ئۇقتۇرغان بولسا، ئۇقتۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىلگەركى پەيغەمبەر بولامدۇ، ئۇنىڭكى شەرىئەتكە ئەگەشسە مەيلى، ئەگەشمىسە مەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ نەبىي بولغان بولىدۇ. رەسۇلچۇ؟ رەسۇل دېگەن رەسەلە يەرسۇل رەسۇل، يەنى ئەلچى. ئەلچى دېگەن گەپ، يەنى ئاللا تائالا شۇ زاتنىڭكى ئۆزىنى بىر ئايرىم بىر ۋەھىي قىلىپ، شۇ ۋەھىيگە ئەگىشىشكە ھەم باشقا ئىنسانلارنىمۇ دەۋەت قىلىپ، شۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى شۇ ۋەھىيگە ئەگىشىشكە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ رەسۇل دەيمىز. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ بۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق، ئومۇم، خۇسۇس، مانا مەنىسىچۇ بولىدۇ. ئاندا بولغاندىكىن نەبىي دېگەن نېمە؟ ئام. رەسۇل دېگەن نېمە بولىدۇ؟ خاس بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە رەسۇلنىڭ ئۆزىنى ھەم نەبىي دېگىلى بولىدۇ. چۈنكى رەسۇلنىڭكى ئۆزىدە ۋەھىي بار. ۋەھىي بار. يەنى ئاللا تائالا ۋەھىي قىلغان بولغاندىن كېيىن، مانا ئۇ نېمە ئۇ؟ ۋەھىينىڭكى سۈپىتى ئۇ يەردە تېپىلدى. ئەمما رەسۇل دېگەن ئۇنىڭدا خاس بولغاندىن كېيىن، نەبىينىڭكى ئىچىدە بۇ رەسۇلنىڭكى سۈپىتى ئۇ يەردە نېمە قىلمىدى؟ تېپىلمىدى. شۇڭا نەبىي ئام، رەسۇل نېمە بولىدۇ؟ خاس بولىدۇ. يەنە بەزى يەردە، يەنە بەزى بىر ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى، ئۇنى ئىشلەتكەن يەردە بۇنى، بۇنى ئىشلەتكەن يەردە تەرىپىنى مۇنداق قىلىدىغان بىر چۈشەنچىمۇ بار. بەزى ئالىملار ئاشۇنداق چۈشەندۈردى ئەمدى. يەنە گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭغا جەزمەن. بۇ يەردە ئەمدى ۋە ئەشھەدۇ دەپ يەنە باركەن، ئېتىپ قويمىساق مېنى ئاشۇ نېمە بەركەن. ۋە گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭغا جەزمەن، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى بەندىسىدۇر ۋە ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن. ئەللەزى، بۇ نېمە؟ ئىسىم مەۋسۇل. مانا بۇ ئىسىم مەۋسۇل. ۋە رەسۇلۇھۇ دېگەن ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ مەۋسۇپ. ئۇنىڭكى پەيغەمبەر، ئەلچى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەنكى، ئەللەزى. بۇ مەۋسۇپ بولغان بولىدۇ. ئەللەزى ئۇنىڭ نېمىسى؟ سۈپەت. ئەللەزى ئىسىم مەۋسۇل، بەئەسەھۇ دېگەن ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ سىلىسى بولغان بولىدۇ. مانا شۇ زاتقا ئاشۇنداق گۇۋاھلىق بېرىمەنكى، مانا بېرىمەنكى ئېبەردى. شۇ زاتنى ئاللا تائالا، يەنى، بەئەسەنىڭ تەھتىدىكى زىمىر پائىل ئاللاغا، ھۇ دېگەن ئاش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمكى مۇھەممەد ئەلەيھىسسالام يانىدۇ. يەنى ئاندا بىر زاتكى ئېبەردى ئۇ زات، مانا ئۇ زات، ئۇ كىشىنى، يەنى ئەللەزىنى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى كىمگە؟ بۇ كىمگە؟ پۈتكۈل ئىنسانىيەتكە. بەئەسە. يەنى پۈتكۈل جىن ۋە ئۇنىڭدىن باشقا ئىنس ۋە ئۇنىڭدىن باشقا تېخى بەزى ئۆلىمالار دەيدۇ، ھەم يەنى پېرىشتەگىمۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بەزى ئۆلىمالار سەقەلەين دېگەن، يەنى ئىنسان بىلەن جىن ئىككىسىگە نېمە قىلغان؟ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. بۇ يەردە مۇشۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن شۇنداق بىر زاتكى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەممىمىزگە مەلۇم، پۈتكۈل ئىنسانىيەتكە ۋە جىنلارغا نېمە؟ پەيغەمبەر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدىكى پەيغەمبەرلەر كۆپىنچە ئۆزىدىكى خاس ماكان ۋە مىللىتىگە نېمىتى؟ پەيغەمبەرتى. بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. شۇنىڭدەك، مانا مۇسا ئەلەيھىسسالامنى دېسەك، مۇسا ئەلەيھىسسالام بەنى ئىسرائىل بولغان يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىنغان. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېسەك، ۋە رەسۇلەن ئىلە بەنى ئىسرائىل دېگەندىكىن ئايەتتە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەقەت مۇشۇ بەنى ئىسرائىل بولغان يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىنغان. ئەمما بۇنى خەلقئارالىق، يەنى دۇنياۋى خەلقئارالىق پەيغەمبەر قىلىش دېگەن مەسىلىگە كەلگەن ۋاقىتنىڭ كۆزىدە، بۇنى ئىسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاسمانغا چىقىپ كەتكەندىن كېيىن، ئاللا كۆتۈرۈپ كەتكەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پولىس دەيدىغان بىر شاھىتى ئاندىن كېيىن، ۋاي، مېنى ئىسا باشقا كاپىرلارغا مۇشۇنداق يەتكۈزۈپ ئەۋەتكەندى دەپ، شۇ گېپى بىلەن ئاندىن كېيىن ئىسرائىل مۇشۇ يەھۇدىيدىن ھالقىپ باشقا بىر مىللەتكە، باشقا مىللەتلەرگە مانا دەۋەت قىلىش ئۈچۈن باشلانغان. ئەمما ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ دىنىمۇ، يەنى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن مۇشۇ ئىنجىل ئاساس قىلغان ھەق بولۇپ قالغان بولسا، بۇ دىننىڭكى ئۆزىمۇ خاس بىر دىنتى. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دىنى نېمە ئۇ؟ ئام دىن. مەن ھەممىسىگە ئەۋەرگەن، مەن مۇشۇنداق زاتقا گۇۋاھلىق بېرىمەنكى، گۇۋاھلىق بېرىمەن. كىمكى؟ ۋاھالۇكى ئىماننىڭكى يوللىرى جەزمەن ئۆچۈرۈلۈپ كەتكەن شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭ نېمە؟ ئىزلىرى. ئىماننىڭكى يوللىرىنىڭكى ئىزلىرى ئۆچۈرۈلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا پۈتكۈل ئىنس جىنغىچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. شۇ ۋاقىتتا دەيدۇ. يەنى ۋاۋ نېمە بۇ يەردە؟ ھالىيە بولىدۇ. ۋاۋ ھال. مانا تۇرۇقۇل ئىمانى نېمە ئۇ؟ مۇزاپ، مۇزاپ دەي، مۇبتىدا، مۇبتىدا. قەد ئەفەت ئاسارۇھا، ئۇ جۈملە نېمە بولغان بولىدۇ؟ خەبىرى بولغان بولىدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئىنسانلارغا ۋە جىنلارغا مۇشۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەرىشى ئىماننىڭكى يوللىرى بار. ئىماننىڭ يولى قاۋۇ؟ مانا ئىماننىڭ يوللىرى پەيغەمبەر، كىتاب، ئۆلىمالار ۋە ئۇنىڭدىن باشقا دىننىڭكى شوئارى دەپ ھەرىكەت قىلىۋاتقان مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ئىماننىڭ يولى بولىدۇ. مانا پەيغەمبەرنىڭ ئۆزى ئىماننىڭ يولى. مانا بىز مەسىلەن، قەشقەرنىڭ يولى، خوتەننىڭ يولى يا ئۇياننىڭ يولى دېسەك، مانا ماۋۇ يول نەنىڭ يولى دېسە، خوتەننىڭ يولى دەيمىز. خوتەننىڭ يولى شۇ يولى شۇنداق ماڭساق، ئاشۇ يەرگە ئاپىرىدۇ. ئەمدى ئىماننىڭ يولى دېگەن، مانا بۇ شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى ئىماننىڭ يولى. ئاش پەيغەمبەرلەر شۇ ئىمان، مانا مۇشۇ ئاش ئادەمگە ئەگەشسىڭىز، ئاش ئاللا دېگەن، ئاش ئىمانغا نېمە قىلىسىز؟ ئاپىرىسىز. ئاپىرىدۇ دېگەن گەپ. شۇنىڭدەك كىتاب، قۇرئان، مۇشۇ نەرسە يەنە شۇ ئىماننىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ يولى بولغان بولىدۇ. يەنە شۇنىڭدەك ئۆلىمالىرىمىز، ئەھلى ئىلمى بولغان كىشىلىرىمىز، مانا بۇ ئىماننىڭ يولى. ھەر قانداق بىر ئادەم مانا بۇ ئىماننى بىلىشتە كىم بىلەن، كىمدىن بىلىدۇ؟ ئەھلى ئىلىم بولغان كىشىدىن بولىدۇ. مانا شۇ بالىنىڭكى ئۆزى تۇغۇلغاندىن تارتىپ، تا ئوقۇشنى داۋام، ئوقۇشنى تاماملىغان قەدەر، مانا ئەھلى ئىلمىدىن بولغان مۇشۇ كىشىلەردىن نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. ئۇ يەردە ئۆزى ئىختىيارىي ھالەتتە تەپەككۇر قىلىپ، ئانداق قىلىپ، مەن ما يەردە نېمە قىلدىم، ئۇستاز تۇتماي، ئۇ چاغدا ئوقۇيمەن، ئانداق مېنىڭكى ئەقلىم بار دېسە، مانا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇنداق مانا ھەر خىل پىكىردىكىلەر، ھەر خىل مۇشۇنداق ئېقىمدىكى كىشىلەرگىچۇ ئەگىشىپ كېتىپ، ئۇ ئادەم ئازغۇن پىكىر بولۇپ قالىدۇ. بۇ ئەمدى شۇ ئىماننىڭكى يولى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە بولغان؟ ئۆچۈرۈلۈپ كەتكەن. يەنى ئۆچۈپ كېتىپ، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن 12 ھاۋارىيچۇ قالغان ۋە ئۇنىڭدىن باشقا مانا نېمىلىرى قالغان، تالامىزلىرى قالغان ۋە تابىئىنلىرى قالغان. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن شۇ روماننىڭكى نېمىلىرى، يەنى ھاكىمى پەلەستىنگە بولغان مۇشۇ ھاكىم ئۇشۇ يەردە تۇت قىلىپ، بۇ پۈتۈن ئاشۇ خىرىستىيان بولغان ئەگەشكەن ئىسا ئەلەيھىسسالام ھەممىنى تۇتۇپ سولاپ جىقلىرىنى، مانا نەچچىلىرى قېچىپ، ئۇ يۈزى، بۇ يۈزى تاغقا، ئۇ يەر بۇ يەر يەككە يان مۇشۇنداق ھالەتتە ياشىغان. ياشىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قالمىغان؟ ئىنجىلچۇ قالمىغان. ئىنجىل قالمىغاندىن كېيىن ئۇ يەردە ئەنە بىر قانچە كىشىلەر بۇ ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا كۆتۈرۈلۈپ كېتىپ، ئەسلى ئىنجىلنىڭ ئۆزى يوق، يوقىتىلىپ كەتكەندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن ھاكىمىيەت تۇتۇپ سولاپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھەر خىل ئادەملەر، يەنە بىر قانچە ئادەملەر مۇشۇ ئىنجىل دەپ بىر قانچە ئىنجىلنى ياساپچۇ چىققان، يېزىپ چىققان. ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا كۆتۈرۈلۈپ 35 يىلدىن كېيىن ياكى مانا ئەڭ ئاخىرىنى 55 يىلدىن كېيىن ئاندىن كېيىن يازغان ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىنجىللار 100دىن ئېشىپ كېتىپتىكەن. بۇ بولماي شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق تەرەققىي قىلىپ، دەۋەتچىلەر ناھايىتى جىق دەۋەت قىپتىكەن، ئىسا ئەلەيھىسسالام جىق يەرگە شۇ ھاۋارىي دەيدۇ، شۇنى ئەۋەتىپتىكەن. ئۇ يەردە ئىسا ئەلەيھىسسالامنى تۇتىمىز دەپ، يەھۇدىيلارنىڭكى كۈشكۈرتۈشى بىلەن ھەم ئۇنى چېقىشى بىلەن مېنى قانداق قىلغان؟ شۇ چاغنىڭ ئۆزىدىكى روما ئىمپېراتورلۇقىنىڭكى ھاكىمى پەلەستىندىكى ئۇنى تۇتىمىز دەپ، تۇتۇپ ئۆلتۈرىمەن دەپ پۈتۈن ئەسكەرلەر ھەممىنى قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ھاۋارىينىڭكى ئىچىدىكى 12سىنىڭكى بىرسى بولغان، مانا يەھۇدىي ئەسلىدىن چىققان بىرسىنى چېقىپ قويىدۇ. كىچىككىنە پۇلغا دەپ بەردى ئورنىنى. شۇڭا ئاللا تائالا ئۇلار كەلگەندىن كېيىن ئاللا ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن ئىسا ئەلەيھىسسالامنى ئاسمانغا كۆتۈرۈپچۇ ئېلىپ چىقىپ كېتىپ، مانا شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى شەكىلگە يەنە چېقىپ قويغان ئادەمنى ئەكېلىدۇ، قىلىپ قويىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى تۇتىدۇ، تۇتۇپ بېرىپلا ئاندىن كېيىن ئۇنى دارغا ئاسىدۇ. شۇنىڭ بىلەن ۋاي ئىسانى مۇشۇنداق دارغا ئېسىۋېتىپتۇ دەيدۇ. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭدىن كېيىن ئىماننىڭكى يوللىرى بولغان كىتابچۇ قالمىغان. ھەم ئۆلىمالارمۇچۇ قالمىغان. پەيغەمبەرلەر ئەسلى تۈگىگەن. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە زادى ئىنسانلار مۇشۇنداق جاھالەت، مۇشۇنداق زۇلۇمەت، مۇشۇنداق قاراڭغۇ، مۇشۇنداق بەدىۋى، مۇشۇنداق خۇراپىي نەرسىنىڭ ئۈستىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. شۇ چاغدا ئېھتىياج دەيدۇ. ۋە يەنە يوشۇرۇنغان شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى نېمىسى؟ نۇرلىرى. يەنى ئىماننىڭكى يوللىرىنىڭكى نۇرى بار. نۇر نېمە ئۇ؟ ئىلمىلىرى. يەنى ئىلىمنى نەدىن ئالدۇق؟ كىتابتىن ئالدۇق. ئىنجىل يوق. تەۋراتمۇچۇ نېمە بولغان؟ ئەنە تەۋراتنى قارىساق، مۇسا ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن 400 يىلدىن كېيىن يەنە بىر مۇقەددەس كىتابلىرى بار. مانا ئۇ كىتابلارنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەسپار، تەلمۇد دەيدۇ، ئۇ 1000 يىل، 2000 يىلدىن كېيىن يېزىلغان كىتابلار. مانا بۇ يەردە ھەقىقىي مانا ئاللادىن ۋەھىي قىلغان تەۋراتچۇ قالمىغان. ئىنجىلمۇ قالمىغان. قالمىغاندىن كېيىن ھەقىقىي ئىماننىڭكى بۇ يەردە نۇرلىرى ئۇ يەردە نېمە قىلىپ كەتكەن؟ يوقاپ كېتىپ، دۇنيادا ھەممە يەر قاپقاراڭغۇ ھالەتتە شۇ بولغان. ۋە ئاجىزلىشىپ كەتكەن شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى نېمىسى؟ رۇكۇنلىرى. ئىماننىڭكى مانا يوللىرىنىڭكى مانا رۇكۇنلىرى قاۋۇ. مەسىلەن، ناماز ۋە زىكىر، تەسبىھ ۋە زاكات، روزا دېگەنلەر ھەممىسى ئاجىزلىشىپ، يەنى ئاجىز دېگەن نېمە؟ ئۇ ناھايىتى خەقنىڭكى ئېڭىدا تۇرمىدى دېگەن گەپ. ئاجىزلاشسا ھېچقانداق كۈچى يوق. ئۇ قانداق بولىدۇ؟ كۈچى يوق بولغاندىن كېيىن ئاشۇ چۆل جەزىرە، ئاشۇ تاغ، ئۇ يەر بۇ يەردە نېمە قىلىدىغان گەپ، ياشايدىغان گەپ، ئاشۇ قالدۇقلىرى ئەمدى. ئاشۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، مانا مۇشۇ مەن ئىبادەت قىلىمەن، ۋاي دەپ ئاشۇ قىلىدىغانلار ئۇ يەر بۇ يەردە بولغان. ئۇلار نېمە قىلىپ كەتكەن؟ ئۇلار مانا ئۇنىڭكى ئورۇنلىرى ئاجىزلىشىپ، ئۇ يەردە بىر يەردە، ئۇ يەردە بۇ يەردە تاغدا ئاشۇنداقچۇ بولغان. شۇنداق ھالەتتە ئىدى. مانا شۇنداق ھالەتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىبارەت بولغان بۇ زاتنى، مانا ئاللا بىزگە نېمە قىلدى؟ ئىنسانىيەتكە ھەم جىنلارغا پەيغەمبەر قىلىپ بەردى. مەن بۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن. ۋاينا بىلىنمىدى. شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى ئورنى نېمە قىلىنمىدى؟ بىلىنمىدى. يەنى ئۇ بىلىنمەي، مەجھۇل ھالەتتە قالدى. ھەممىسى جاھالەت ھالەتتە قالدى. ئۇ ئىماننىڭ يوللىرى بولغان پەيغەمبەر ئەسلى يوق، تۈگەپ كەتتى، ئۆلۈپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ۋارىسلىرى بولغان ئالىملارچۇ ئۇمۇ تۈگەپ كەتتى، ئۆلتۈرۈپ، ئۇمۇ ناھايىتى ئاز قالدى. ھەم ئۇنىڭ كىتابمۇچۇ ئاشتاق ئورنى ھەم ئاز قالغان، مەجھۇل قېلىپ قالدى. مەجھۇل قالغاندىن كېيىن پۈتۈن ئىنسانلار جاھىل، مۇشۇنداق نادان، مۇشۇنداق ئۆزىنىڭكى بالىسىنى ئۆزى ئۆلتۈرۈۋاتىدىغان، بىر-بىرسى زۇلۇم قىلىدىغان، قاراقچى، مۇشۇنداق بىر دەۋرنىڭكى ئۆزىدە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئىسلاھ قىلمىسا بولمايدىغان، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەرتىپكە سالمايدىغان بىر ھالەتكە كېلىپ قالغان. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇنداق ھالەتتە ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ھەقىقىي پەيغەمبەر قىلىپ نېمە قىلدى؟ ئەۋەتتى دەيدۇ ئەمدى. مەن بۇنىڭغا نېمە بېرىمەن؟ گۇۋاھلىقچۇ بېرىمەن. تشيد صلوات الله وسلامه عليه من معالمها ما أفاض. ئۇنىڭدىن كېيىن، مانا، مۇشۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى، مەن بۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن. گۇۋاھلىق بېرىمەن. ئاللا مۇشۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن پەيغەمبەر بولدى مۇھەممەد ئەلەيھىسسالام. بولغاندىن كېيىن قانداق قىلدى؟ مانا ئالىي قىلدى. مانا چىڭىتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى چىڭىتتى. ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالىۋاتۇللاھى ۋە سالامۇ ئەلەيھ. مانا شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى مانا ئالامەتلىرىدىن ئانداق بىر نېمەسىكى نېمە بولدى؟ ئۆچۈپ كەتتى. مانا بۇرۇن ئۆچۈپ كەتكەن بىر ئالامەتلىرى بارتى. ئۇ قاتتى. مانا ئىماننىڭكى شۇ ئالامەتلىرى بولغان ئۆلىمالىرى ۋە كىتابلىرى، مۇشۇنداق قالدۇق نېمىلىرى بولغان كۆپمۇ ئۆچۈپ كەتكەن. ئۆچۈپ كەتكەن نەرسىنى بۇ زات قايتىدىن ئەكىرىپ نېمە قىلدى بۇنى؟ رەسمىي چىڭىتىپ، مانا دەلىل، مۇشۇنداق نېمە پەيغەمبەر نېمە قىلىشىنى ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلدى؟ ئۇنى چىڭىتتى دەيدۇ. ما ئادەمدى شادا يەشىدۇ دەيدىكەن، شادا يەشىدۇ دېگەن بىنانى سېلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا مۇشۇنداق سۇۋاق بىر نەرسە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇنى شادا دەيدۇ. شەييەدە دېگەن ھەم ئۈستۈن قىلدى، ھەم چىڭىتتى، يەنى نېمە قىلدى. يەنى دېمەك، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، تا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگۈچە بولغان پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى دىنى نېمە؟ بىر. بۇ يەردە دىن نېمە؟ بىر، ھېچقانداق نېمە يوق. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشقىدىن يېڭىدىن بىر دىن ئەكەلگەن زاتچۇ ئەمەس. بۇ زات نېمە؟ ئىلگەركى، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىنىمۇ خالىس تەۋھىدنىڭ ئۈستىدە ئىدى. ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ يەنە لا ئىلاھە ئىللاللاھ دېگەن خالىس تەۋھىدنىڭ ئۈستىدە ئىدى. مانا بۇنى ئۇنىڭدىن كېيىنكى ئەگەشكۈلەر بۇنى نېمە قىلىۋەتتى؟ ئۆزگەرتىپ، ئۇلارغا شىرك، مانا بۇتپەرەسلىك ئېتىقادنى بۇلار نېمە قىلدى؟ ئەكىردى. ئەكىرگەندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى شۇ قالمىدى. قالمىغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ خالىس تەۋھىدنى قايتىدىن ئەكىرىپ، ئۇنىڭكى ھەممە يېرىنى ئۆچۈپ كەتكەن يەرنى ھەممىنى باشقا چىڭىتىپ، ئۇنى باشقا سۇگاپ، يەنى باشقىدىن ئۆز ھالىتىگە نېمە قىلدى؟ يەنى ئەكەلدى دەيدۇ ئەمدى. ما يەردە شەييەدەنىڭكى پائىلى يەنە زىمىر پائىل. ئۇ كىمگە يانىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يانىدۇ. سالاۋاتۇللاھى ۋە سالامۇھۇ ئەلەيھى دېگەن بۇ جۈملە مۇئتەرىزە. بۇ جۈملە مۇئتەرىزە بولۇپ، بۇ شەييەدە بىلەن مىن مەئالىمىھا ما ئەپا دېگەن، ما ئەپا دېگەن نېمە ئۇ؟ مانا ئاش شەييەدەنىڭكى مەپئۇلىيىتى. مانا مىن مەئالىمىھا دېگەن، بۇ مىن دېگەن نېمە؟ بۇ يەردە بايان. مائا دېگەن مۇبھەمتى، بۇنى مىن ھۇرۇپ جەرنىڭكى بايان، تەبيىن مەنىسى كەلگەن. يەنى چىڭىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر نېمەسى ئۆچۈپ كەتتى ئۇ نەرسە. ئۆچۈپ كەتكەن نەرسە نېمىدىن ئىدى؟ شۇ ئىماننىڭكى يوللىرىنىڭكى ئالامەتلىرىدىن ئىدى. بۇنى نېمە قىلدى؟ چىڭىتتى. ئەسلىدە مىن مەئالىمىھا دېگەن نەرسە، دېگەن بۇ سۆز ما ئاپادىن كېيىن كېلىشى كېرەك. ئەمما بۇ يەردە نېمە، مۇسەننىپ، بۇ يەردە كىتابنى بىز دېگەندەك سەجئىي شەكىلدە، چىرايلىق بىر شەكىلدە كەلتۈرىمەن دەپ، شۇڭا ئانى ئىلگىرى مۇنداقچۇ قىلىپ قويغان گەپ. بۇ يەردە سالىۋاتۇ ۋە سالامۇ ئەلەيھى دېگەن جۈملە مۇئتەرىزە. يەنى پېئىل پائىلنىڭكى يا مۇبتىدا خەبەرنىڭكى يا بىر كالامنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر گەپ كەلگەن بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جۈملە مۇئتەرىزە دەيمىز. جۈملە مۇئتەرىزەنىڭ نېمىسى مۇشۇ دۇئا. مانا سالىۋاتۇللاھى ۋە سالامۇ دېگەن نېمە؟ ئۇ بىزدىن دۇئا. يەنى ئاللا تائالانىڭكى مانا رەھمەتلىرى ۋە ئاللانىڭكى ئۇ زاتقا بەرگەن نېمىسى، سالامى، خاتىرجەملىكى شۇ زاتقا، ئەلەيھى، شۇ زاتقا بولسۇن. مانا بۇ زات شۇ ئىماننىڭكى يوللىرىدىن ئۆچۈپ كەتكەن نەرسىنى، مانا ئالامەتلىرىدىن ئىدى، ئۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىڭىتتى دەيدۇ. ئۆچۈپ كەتكەن نەرسىنى چىڭىتىپ، بۇ ئۆچۈپ كەتكەن نەرسىنى ئاپىرىپ يوقاپ كەتتى، ئۇنى يەنە قايتىدىن تىرىلدۈرۈپ، يەنە ئۆز ئەكسىگە نېمە قىلدى؟ ئەسلى تەۋھىدنىڭ ئۈستىدىكى بولغان نەرسىنى شۇ ئەكەلدى دەيدۇ. ئۇ قاۋۇ ئىسلام دىن. ۋە شاپا. ما يەردە ئەمدى مائالىم. مائالىم دېدۇق. بۇ مائالىم دېگەن گەپ مەئلەمۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. مەئلەمۇن دېگەن نېمە گەپ؟ ئالامەت، بەلگە دېگەن گەپ. ئەپا دېگەن نېمە قىلدى؟ ئەپا. ئەپا يەئپۇ ئەپائەن دەيدۇ، ئۆچۈپ كەتتى دېگەن گەپ. ئەپا يەئپۇ ئەفۋەن دەيدۇ، گۇناھنى ئەپۇ قىلدى. يەنى گۇناھنى ئەپۇ قىلدى دېگەن گەپ، يەنە بىرسى گۇناھنى كۆچۈرۈۋەتتى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەپا نېمە ئۇ؟ ناقىس ۋاۋى. ۋەيلا ۋە شاپا مىنەل غەلىلى فى تەئيىدى كەلىمەتىل تەۋھىدى مەن كانە ئەلە شاپا. ئەمدى داۋالىدى. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا ساقايتتى. ئۇ زات كېسەل بولۇپ قالغان ئادەمدىن كەلىمەتى تەۋھىدنى كۈچلەندۈرۈش بىلەن ئانداق بىر كىشىنىڭكى بولدى، ئۇ كىشى قىرغاقنىڭ ئۈستىدە بولدى. يەنى قىرغاقكى، دوزاخنىڭكى قىرغىقىنىڭكى ئۈستىدە بولۇپ قالغان كىشىنىڭكى ئۆزىنى، مانا بۇ زات نېمە قىلدى؟ كەلىمەتى تەۋھىدنى كەلتۈرۈش ئارقىلىق، سەن ما دوزاخقا كىرىپ كەتسەن، ئۇنداق قىلما، خاتالاشتىڭ، ما جەننەتكە كىر دەپ، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق، مانا بۇ زات ئاشۇ كېسەل بولۇپ قېلىپ، چۈشۈپ كېتەي دېگەن ئادەمنىڭ ئۆزىنى قۇتقۇزۇپ، مانا داۋالاپچۇ، مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى مىنەل ئەلىلى ھەم مىنەل غەلىلى باركەن، ئەللە يەئىللۇ، ئەلىل، يەنى ئىللەتەن دەيدۇ، كېسەل دېگەن گەپ. مانا مىنەل ئەلىلى دېگەن ئەسلى، بۇ ھېلىقى، مەن كانە ئەلە شاپا دېگەن مەندىن بايان دەيدۇ. يەنى ئەسلىدە قۇتقازدى ئۇ زات، ئانداق بىر كىشىدىكى بولغان ئىدى، ئۇ كىشى قىرغاقنىڭ ئۈستىدە بولغان ئىدى. نېمىدىن، نېمە بولغان كىشى ئۇ؟ كېسەل بولغان كىشى ئىدى. كېسەللەرنى، يەنى روھىي، مەنىۋى تەرەپتىن نېمە بولغان ئۇ؟ كېسەل. بۇ جىسمانىي ئەمەس. شۇ كېسەللەرنىڭكى ئۆزىنى قۇتقازدى نېمە بىلەن؟ كەلىمەتى تەۋھىدنى، دەلىل پاكىتنى كەلتۈرۈش ئارقىلىق، ئەقىللىرىنى مايىل قىلىپ، ئىسلام دىنىگە كىردۈرۈش ئارقىلىق نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ مانا ئۇنىچۇ قۇتقازدى. ئۇ كېسەلتى ئۇ دەيدۇ. ھەممە ئىنسان نېمە بولغان؟ كېسەل، روھىي تەرەپتىن كېسەل بولغان، يوقىدى دېگەن گەپ، ھالاك بولدى دېگەن گەپ. ھەممىسى دوزاخنىڭ ئىچىگە مۇشتۇق كىرىپ قالغان. دۇنيادا دىن دېگەن نەرسە ھېچقانداق ئەسەرچۇ قالمىغان. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، پۈتكۈل ئىنسانىيەتنى نېمە قىلدى؟ قۇتۇلدۇردى. ھالاك بولۇپ كېتىشتىن نېمە قىلدى؟ قۇتۇلدۇردى. قانداق؟ ئەگەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىگەن بولسا، قانداق بولاتتى؟ شۇ چاغنىڭ ئۆزى دۆلەتقۇ ئەسلى يوق. ئۇ چاغنى كۆرۈۋاتىمىز، روم ئىمپېراتورلۇقى، ھون دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز. كىمنىڭ كۈچى بولسا، ئۇ چاغدا ئۇرۇپ، تىللاپ، ئۇ چاغدا دۆلەتمۇ يوق، قەبىلە بولغاندىن كېيىن، بىر-بىرسىنى تۇتۇپ سولاپ، بىرسىنىڭكى ئوغۇللىرىنى ئوغرىلاپ، قۇل قىلىپ، قىزلىرىنى ئاشۇنداق سېتىپ بازارغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق خاتىرجەمسىز بىر ھالەت ئىدى. شۇنداق ئىش بولۇۋەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادالەت دېگەن بىر چۈشەنچە يوقتى. ئادالەت چۈشەنچە شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ئۇرۇش بولامدا، ئۇنى ئۇقمايتتى. ھەممە ئادەم ئۆزىگە قارىتا بىر خىل ئادالەت دەيتتى. مانا بۇ ئادالەتنى ئاشۇنداق چۈشىنەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بىر چىراغ ئۇ يەردە ۋىللىتە يورۇپ، مانا ئادالەت دېگەن، ئىش دېگەن، ھەق دېگەن مانا ماكەن دېگەنلىكىنى ئۇ يەردە شۇ قىلىپ بەردى. ئۇنى چۈشەندۈردى. ئاندىن كېيىن، ھە، دەپ ئۆزى ئەگەشمىسىمۇ، ئىسلام دىنىمىزنىڭ بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوتتۇرىغا قويغان، قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ئادالەت ۋە ھەققانىيەت مەسىلىسىگە ھەممە ئادەم، ھە، مانداق ئەمەسمۇ، ئانداق ئەمەس، بۇنى چۈشەندى. شۇڭا ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە ساماۋىي كىتابنىڭكى ئۆزىدىن ھەر قانداق بىر دۆلەت ياكى ئىمپېراتور پايدا ئالمايچۇ بولمايدۇ، ئىشنى قىلالمايدۇ. چۈنكى ئادەمنىڭ ئەقلى بۇ قاپقاراڭغۇ يەرنىڭ ئىچىدە كىچىككىنە بىر يورۇق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراڭغۇ يەرنىڭ ئۆزىدە يەنە ئادەم قانداق ياشىسا، مەسىلەن، ئوبۇرنىڭ ئىچىدە يا قۇدۇقنىڭ ئىچىدە ياشىتىپ قويسا، بىر ئۆمۈر بويى ئاتا-ئانىسى ئاشۇنداق ياشىسا، بۇ ئادەممۇ ھاياتىمىز مۇشۇ يەرگە دەپ ئۆتىدۇ. ئەمما ئۇنى كىچىككىنە يەنە بىر ئادەم كۆرسىتىپ قويسا، يەنە بىر دۇنيا، ۋاي دۇنيا، ما يەرگە دەپ ھەرىكەت قىلغان گەپ. شۇنىڭدەك قۇرئانى كەرىم پۈتۈن دۇنيا قاپقاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ يەردە ئادالەت نېمە، ئىنسان نېمە، ئەر نېمە، ئايال نېمە، ھايۋان نېمە، تاش نېمە، مانا جانسىز نەرسە نېمە دېگەن نەرسە بىلمەيتتى. ھەممىسى بىر ماددا ئوخشايتتى دەيتتى. ئانداق بولغاندىن كېيىن ئىنساننىڭ ئىنسان قەدرى يوق، ئايالنىڭ ئەسلى قەدرى يوق. مۇشۇنداق بىر دەۋردە زۇلۇم ئەۋج ئېلىپ كەتكەن مۇشۇنداق بىر دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ زاتنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، شۇ ئارقىلىق بۇ مەشئەلدىن قالغان ئىنسانلار پايدىلىنىپ، ئاندىن كېيىن، بۇ ئىنسانكەن، ئىنسان بولسا قانداق بولىدۇ، بۇ ئادالەت بولۇشى كېرەككەن دەپ، ئاندىن كېيىن بىر چېچىراپ چىقىپ، ئاندىن بۇنى نېمە قىلغان، ئۇنى بىلگەن. ۋە ئاشكارا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىدايەتتىكى يوللىرىنى. مانا ئەۋداھە دېگەن بۇ نەگە ئەتپى؟ شاپاغا ئەتپى. مانا ئەۋداھە دېگەن پېئىل پائىل بولىدۇ، تەھتىدىكى زېمىر پائىل. سۇبەلەل، مانا بۇ يەردە شاپا دېدۇق. شاپا دېگەن قىرغاق دېگەن گەپ. ئەمدى ئەۋداھە پېئىل پائىل دېدۇق. سۇبۇلەل ھىدايەتى. ھىدايەتنىڭكى يوللىرىنى دېدۇق. بۇ يەردە پېئىل پائىل مەپئۇل بولغان بولىدۇ. يەنى مۇزاپ مۇزاپلاي مەپئۇل. ۋە يەنە ئىزاھلىدى، ئاشكارىلىدى بۇ زات ھىدايەتنىڭكى توغرا، ھەققى، ھەقىقىي، يەنى توغرا يولنى، توغرىنىڭكى يوللىرىنى كىم ئۈچۈن؟ ئاندا بىر كىشى ئۈچۈنكى ئىرادە قىلدى، ئۇ كىشى شۇكى ماڭغاي ئۇ ئادەم شۇ نېمىگە؟ ھىدايەتنىڭكى يوللىرىغا. مانا ھىدايەتنىڭكى يوللىرىغا مېڭىشنى ئىرادە قىلغان كىشىگە، يەنى بىر ئىزدىنىپ، زادى ھەق نەدىدۇ دەپ تەپەككۇر قىلىپ، مانا تەتقىق قىلىپ، مۇشۇنداق قىلغان كىشىگە، ھەي، ھەق دېگەنچۇ ما يەردە دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەقىقىي، مانا داغدام يولنىڭكى، مانا بۇلارنىڭكى يولىنى نېمە قىلىپ بەردى، ئاشكارا قىلىپ، مانا مۇشۇ سەن ئىزدەۋاتقان نەرسە دەپ مۇشۇنداق نېمە قىلدى، كۆرسەتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ يەردە لىمەن ئارادە ئەن يەسلۇكەھا. سەلەكە يەسلۇكۇ دەيدۇ، ماڭدى دېگەن گەپ. بۇ يەردە ھا دېگەن زېمىرنىڭكى ئۆزى ئاشۇ نېمىگە يانىدۇ ئەمدى؟ سۇبۇلەل ھىدايەتى. يەنى ھىدايەتنىڭ يولىغا مېڭىشنى ئىرادە قىلدى. بۇ يەردە ئىرادە قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ھەق نېمىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماۋۇ توغرا قادۇ، بۇ ئىنسان دېگەن نېمە؟ ھەقنى بىر چۈشىنەي دېگەن گەپنى ئىرادە قىلمىغان ئادەم ھەرقانچە نېمە قىلسا بىلمەيدۇ. ھايۋاندەك ھايۋان بىلمىگەندىكىن، بىر نەرسىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىش، بىلمەسلىك ئىنساندىكى نېمە ئۇ؟ ئەقىلگە مۇۋاپىق نەرسە ئۇ. تەپەككۇر قىلىپ ھەرىكەت قىلسا، ئاندىن كېيىن ئۇ نەرسە قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇ بولمىسا ھەرىكەت قىلمىسىچۇ، ئۇ بولمايدۇ. ئەمدى ۋە يەنە ئاشكارا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سائادەتنىڭكى كانلىرىنى ئاندا بىر كىشىگە مەقسەت قىلدى، ئۇ كىشى شۇكى ئىگە بولغاي، ئۇ كىشى شۇ سائادەتنىڭ نېمىسىگە، كانلىرىغا. مانا سائادەتنىڭ كانلىرىغا مەن ئىگە بولسام بولدى دەپ مەقسەت قىلغان كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سائادەتنىڭ كانلىرىغا بولغان، مانا كان ماۋۇ. مانا سۇبھاناللا، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېسە جەننەتنىڭ كەنزى بۇ. مانا ما ئىبادەت مۇنداق قىلسىڭىز مۇنداق بولىدۇ. ئانىڭىزدا بەخت سائادەت بولىدۇ. دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن سىز ياخشى تۇرمۇشقا ئېرىشىسىز. دېگەنلىدەك مۇشۇنداق ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا تەلىماتنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتتى. كۆرسەتكەن گەپ بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مانا ئىزاھلىدى، ئاشكارىلاپ بەردى. ئوپئوچۇق ھەممىسى شۇ بار قولىمىزدا. مانا قۇرئان بار، ھازىر ئوقۇماقچى بولغان ھەدىس بار. مانا مۇشۇ نەرسىنىكى بىز ئەمەل قىلساق، شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئىزدەۋاتقان دەپئۇ دۇنيادىن ئىبارەت بولغان، ئۇنىڭدىن ئەڭ قىممەت بولغان كان، مانا بۇنى دەيدۇ. بۇ بولسا، مانا كان دېگەن نېمە؟ ئۆمۈر بويى قەتئىي نېمە قىلمايدىغان، تۈگىمەيدىغان نەرسە دېگەن گەپ. بىز مۇشۇ قۇرئان ۋە شۇنىڭدەك ھەدىسكە ئەمەل قىلساق، مانا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ئۆلۈش يوق. مانا شۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ، مانا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد تۈگىمەيدىغان بىر كانغا نېمە قىلىپ بەردى، مانا ئەسقاتىدۇ. شۇ يەرگە نېمە بولىدۇ؟ شۇ يەرگە بارىمىز ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە ئىدى؟ خۇسۇسىيەتكە ئىگە بولغانچۇ زات ئىدى. زات ئىدى. مۇشۇ ئىشنى چوق قىلدى. قىلدىمۇ قىلمىدى؟ قىلدى. مانا قۇرئانى كەرىمنى ھەممە تىلغا نېمە قىلدى؟ تەرجىمە قىلىندى. ئاساسىي جەھەتتىن ھەر مىللەتتە بىردىن مۇسۇلمان بولغان بولسا، بىر قانچە مۇسۇلمانلار بولغان بولسا، ئۇندا ئالىم بولدى. ھەم كىتابنى تەرجىمە قىلدى، ھەم ھەدىسنى يەتكۈزدى. مانا يەتكۈزمىگەن ئاساس مىللەتچۇ يوق يەر شارىدا ھازىر. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مۇسۇلمان كىمۇ؟ مانا ئىسلام دىنى قاۋۇ، ئۇنىڭكى كىتابى قاۋۇكەن، قۇرئانكەن، ئۇنىڭدىن كېيىن مانا سەھىھ دەپ كىتابى باركەن، ئۇ پەيغەمبەرنىڭ سۆزى ئىكەن دېگەن گەپنى ئۇقمايدىغان ئادەم ئاساسىي جەھەتتىن قالمىدى. ئەمدى قېلىپ قالسىمۇ، ئۇ قاۋۇ، ئۇ قېلىپ قالسىمۇ پەقەت ئەڭ يىراق، يىراق، يىراق جايدىكى ئادەملەر، دۇنيا بىلەن ھېچقانداق بىر ئالاقىسى يوق ئادەملەر قېلىپ قالىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز مانا ئۇممەتۇ مۇھەممەدىيە دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن پۈتۈن يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئۇممەتى مۇھەممەدىيە بولىدۇ. يەنى ئۇممەتى دەۋەت. ئەمدى بۇلارنىڭكى ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا بولىمۇ؟ مانا ئاللا قانداق قىلىدۇ دېسە، ئۇنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن كەلگەن ئىنسان بولۇپ قالغان بولسا، بۇنى سورىلىدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ۋە ئۇ زاتنىڭكى ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىدا بىر پەيغەمبەر چىققانلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن بىلىشكە قارىتا ئاللا تائالا ئۇ ئادەمگە ئەقىل بەرگەن. ئەقىلنى ئىشلىتىپ تەپەككۇرچۇ قىلىش كېرەك. بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ مانا مۇكەللەپ بولىدۇ. مۇكەللەپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا سورىلىپ، ئەگەر ئۇنىڭغا نېمە قىلمىسا، ئاللا جازالايدۇ، توغرا بولىدۇ، ئادالەت بولىدۇ دەپچۇ قارايدۇ. سائادەتتىكى نېمىسى؟ كانلىرى. سائادەت دېگەن نېمە؟ بەختلىك بولۇشتىكى كانلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئاشكارا قىلغان. خوش، مانا ھازىر مۇشۇ دەرسىمىزگە كەلگۈچىلىك بىز ھازىر نېمە قىلدۇق؟ مانا كىتابنىڭكى خۇتبىسىنى. مانا بۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ كىتابنىڭ خۇتبىسىنى ئوقۇپ، يەنە تۆۋەن نېمە بولىدۇ؟ بۇنىڭدا ئالدى بىلەن ئاللا تائالاغا ھەمد ئېيتىش، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاپ، ئۇ زاتنى مەدھىيەلەش بىلەن شۇ ئۆتتى ھازىر. ئەمما بەئد. ئەمما بۇنىڭدىن كېيىن دەيمىز. بۇنىڭدىن كېيىن نېمىدىن كېيىن؟ ئەمما ئاللاغا ھەمد ئېيتقاندىن كېيىن ئاشۇنداق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سۈپەتلەپ، مانا ئاشۇنداق مەدھىيەلىگەندىن كېيىن بىز ئەمدى ئاساس مەقسىتىمىزگە كەلسەك، دېمەكچى ئەمدى. مانا ئەمما دېگەن بۇ نېمە ئۇ؟ بەزىلەر ھەرپ دەيدۇ، بەزىلەر ھەرپ شەرت دەيدۇ، بەزىلەر ئىسىم دەيدۇ. يەنى بۇ قانداق گەپ؟ بۇ ئەمما بەئد دېگەن بىر قانچە، يەنى سۆزنى قىسقارتىلغان بىر گەپ بولىدۇ. مەھما يەكۇن مىنەل ئەمرى، قاچانكى بىر شەيئى ئەمدى يۇقىرىدەك ئاشۇنداق بىر شەيئى بولغاندىن كېيىن، ئەمدى مەقسىتىمىزگە كەلسەك دەيمىز. شۇڭا بۇ يەردە ئەمما بەئد. مانا ئاللاغا مانا بەئد دېگەن زەرپ. بۇ زەرپ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھىسى مۇنقەتى بولغان بولسا، ئۇ چاغدا مەقتۇ بولغان بولسا، زەممىنىڭ ئۈستىگە مەبنىي بولىدۇ دەپ ئوقۇدۇق. بۇ زەممىنىڭ ئۈستىگە ئوقۇلۇشىچۇ شۇ. ئۇ يەردە ھېلىقى مەھما يەكۇننى چۈشۈرۈۋەتتۇق، ئۇنىڭ ئورنىغا ئانى ئەكەلدۇق، مانا ئەممىنى ئايەرگە تەبدىل قىلدۇق. ئەسلى ما يەردە ئىدى. ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن ما بەئدنى ئەكەلدۇق. ئۇ پە دېگەن ما يېقىنتى، ئىككىسى بىر يەرگە كېلىپ قالمىسۇن، ئىككى ھەرپ دەپ. بەئد بىلەن ئەمما ئىككىسى ئوتتۇرىلىغا، مانا بەئدنى ئەكىرىپ، ئاندىن كېيىن پەنىچۇ ئەكەلدى دەيمىز. ئىككىسى بولمىسا شەرت بىلەن نېمە بولغان بولىدۇ. ئەمما بەئدۇ دېگەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭكى ئۆزى مۇشۇنداق گەپ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، يا بىر يەرگە خەت ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە باشتا ئاللاغا ھەمد ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىن كېيىن ئەمما بەئدۇ دەيدىغان ئادەت شەكىللىنىپتىكەن. شۇ ئادەتكە ئاساسەن، مانا بۇ ئۆلىمالىرىمىزمۇ ئۆزىنىڭ كىتابىنى مۇشۇنداقچۇ نېمە قىلغان، يازغان دەيدۇ ئەمدى. ئەمدى جەزمەن، ئەمدى مەقسەتكە كەلسەك، ئاللاغا ھەمد ئېيتىپ بولدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ بولدۇق. پەس جەزمەن مەقسەت كەلسەك، چۈنكى تەمەسسۇك، يەنى ئېسىلىش. بۇ تەمەسسۇك. چۈنكى بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى، بىر مۇسۇلمان ئادەمنىڭكى ئېسىلىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسىگە؟ يولىغا. ھەدى دېگەن نېمە؟ ھەدى دېگەن تەرىقەتۇل مۇستەقىم. يەنى تۈپتۈز يولنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ھەدىيە دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يولىغا، يەنى ئىسلام دىنىغا نېمە قىلىش؟ مانا بۇ ئېسىلىش. مانا ئىسلام دىنى ئەمدى يوق، ئاشۇنداق دىنكەن. ئاللا ئاشۇنداق ئەۋەتىپتۇ، ئەمدى بۇنى نېمە دەيمىز؟ ئىسلام دىنى دەيمىز دېگەن گەپ بولىدۇ. دېگەندىن كېيىن مۇشۇ دىننىڭكى ئۆزىگە نېمە قىلىش؟ مۇسۇلمانلارنىڭكى ئېسىلىشى، ئۇنى چىڭ تۇتۇشى، تەمەسسەكە دېگەن مەسك، يەنى قول چىڭ تۇتۇپ، مۇشۇنىڭدا رەسمىي ئەمەل قىلىپ شۇ بويىچە قىلىشى لا يەستەتىببۇ. مانا رۇس بولمايدۇ، پەقەت ئەگىشىش بىلەن ئاندا بىر نېمەسىكى چىقتى، ئۇ نەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىشكاتىدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئويۇقىدىن چىققان نەرسىگە ئاندىن كېيىن ئەگەشسىڭىز، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىزنىڭكى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ يولغا ئاندىن كېيىن مېڭىشىڭىز، ئېسىلىشىڭىز ئاندىن كېيىن دۇرۇسچۇ بولىدۇ. راۋۇرۇس تۈپتۈز بولىدۇ. بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىشكاتى بولغان قەلبتىن چىقمىغان بولسا، چىقمىغان نەرسىگە نېمە ئىتى، مېنىڭ ھەدىس بىلەن نېمە ئىشىم ئىتى دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىنغا ئەگىشىشتە سىزچۇ توغرا كەتمەيسىز، قىڭغىر كېتىسىزكى، ئېزىپ كېتىسىز دەيدۇ. يەنى بۇ گەپ نېمە؟ ھازىرقىلارغا، قۇرئانچىلارغا دېيىلگەن شۇ گەپ. ئەمما يەردە لا يەستەتىببۇ، ئىستەتەببە يەستەتىببۇ دەيدۇ. بۇ ھېلىقى ئىستەپئەلە بابىنىڭكى مۇزائەپ بابىدىن. ئىقتىفا دېگەن نېمە قىلىش؟ ئەگىشىش. دېگەن گەپ. سەدەرە چىقتى دېگەن گەپ. مىن مىشكاتى. مىشكات. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مىشكاتىدىن. مانا قاچان بىر كۈن دېدۇق، مىشكات دېگەن نېمە؟ ئويۇق. يەنى ئۆينىڭ ئىچىدىكى دېرىزىدىن باشقا مۇنداق بىر نەرسە ئويىدىغان، ئەمما ئۇ ئويغاندىن كېيىن ئۇنىڭكى ئۇ تامنىڭكى ئۇ تەرىپىگە تېشىلمەيدىكەن. تېشىلمەي ئۆينىڭ ئىچىدە مۇنداق بىر نېمە بولىدۇ؟ يەنى بىر نەرسە مۇنداق قويغاندەك. بۇنى ئەرەبچە تىلدا مىشكات دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىشكاتىدىن دېدى. مىشكات دېمەك نېمە ئۇ؟ مىشكات دېگەن قەلب دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىدىن چىققان نەرسە. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇرئان ۋە ھەدىستىن، ھەدىس ھەممىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسىدىن چىققان؟ مىشكاتىدىن، قەلبىدىن، سەدرىدىن چىققان. مانا بۇ سەدرى چىققاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ئاپئاق ھالەتتە كەلگەن. ئاپئاق ھالەتتە كەلگەن بولغاندىن كېيىن ئۇ يەردە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ قەلبىنىڭ ئۆزى پاكىز بولغان، ھەم شۇ يەردە نۇر چىققان. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدى كەينىلىرىنىڭكى ئۆزىدە تۆت قاتار قەلبىنى نېمە قىلغان؟ ئاللا تائالا ياغان. پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئۇنىڭكى ئىچىدىكى ئاشۇنداق شەيتانىي ۋەسۋەس نەرسىنى ھەممىنى قاراڭغۇ بولىدىغان نەرسە ھەممىنى ئېلىپ تاشلىۋاتقان. بۇ ئۈچ قاتار، تۆت قاتار بولغان بىر ئىش. يەنى پەيغەمبەر كىچىك ۋاقتى بىر بولدى، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار بولدى دەيمىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىلاھىي ۋەھىيگە لايىق بولمىغان بىر نەرسە ئۇ زاتنىڭكى قەلبىدە بولۇپ قالغان بولسا، ئۇنى ھەممىنى نېمە قىلىۋەتتى؟ ئېلىۋەتتى. ئېلىۋاتقاندىن كېيىن ئاندىكى ئۇ زاتنىڭكى ئۆزى ۋەھىي ئىلاھىيدىن ئىبارەت بولغان بۇ نېمىگە، ئاللانىڭ كالامىغا رەسمىي بىر شەكىلدە ئاپئاق ساپ بىر ھالەتكە نېمە قىلدى؟ كەلدى. كەلگەندىن كېيىن مانا ئاللانىڭكى مانا كالامى شۇ زاتنىڭكى قەلبىگە نېمە قىلدى؟ چۈشتى. شۇڭا ئىماننىڭكى، كىمنىڭكى ئىمان ئېيتالايدۇ دېگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز ئىماننىڭكى بىر ئادەمنىڭكى قەلبىدە رەسمىي ئورۇن ئېلىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭكى قەلبى پاكىز بولۇشى كېرەك دەيدۇ. خالىس بولۇشى كېرەك دەيدۇ. خالىس، پاكىز بولغان ئادەمنىڭكى قەلبىدە ئاندىن كېيىن ئىمان بولىدۇ دەيدۇ. بولمىسا ئىمان يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزىدا، ۋا بىر نەرسە، ۋا مەن ئىمان ئېيتتىم، ۋا مېنىڭ ئىمانىم بار دەپ قويىدىغان گەپكەن. ئۇ دەپ قويغان بىلەن ھازىرقىدەك. ئەمما رەسمىي ئورۇن ئالىدىغان ۋە ئادەمنىكى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدۇ، شۇ مەزمۇندا، بىر ئادەمنىكى قەلبىگە، يەنى قورسىققا ئىككى دانە قەلب قىلمىدى دەيدۇ. ما جەئەلەللاھۇ لىرەجۇلىن فى جەۋفەين دېگەن ئايەت بار مانا مۇشۇ مەزمۇندا. شۇ ئايەتنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئادەمنىڭكى كۆڭلىدە، يەنى قەلبىدە بىر نەرسە ئاساس بولىدۇ. ئىككى نەرسە بولمايدۇ. ئۇ ئىككىنچىسى ئاندىن ئەگەشكە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنسانلار مۇشۇ تۇرمۇشنىڭكى ئىشىدا، ھايات دۇنياسىدىكى مەسىلىلەرنىڭ ئۆزىدە شۇ ئوخشىماسلىقى شۇ. ئۇ ئادەم ئاساس بىرنى قىلىدۇ، ئانا قالغان ھەممىسى ئەگەشكۈچى بولىدۇ. بەزى ئادەملەر پۇل بىرىنچى ئورۇندا بولىدۇ، پۇلنى دەپ پۈتۈن نەرسىنى كېچىدۇ. بەزى ئادەم شەھۋەتكە ئومراق بولىدۇ، ئۇ ئىككىنچى ئورۇندا بولىدۇ. بەزى ئادەملەر مۇشۇ ئىلىمغا ئومراق بولىدۇ. بەزى ئادەملەر ئاللانىڭكى كالامىنى مەن ئۇلۇغ، ئالىي قىلسام دېگەندەك مۇشۇنداق مەزمۇندا بولىدۇ. بۇ قالغانلىرى ئىككىنچى ئورۇندا بولىدۇ. خوتۇن ئېلىش، پۇل تېپىش، ئۆي تۇتۇش. مانا مۇشۇنداق بولغان بىر ئادەت. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە بۇنداق بىر روھىي بىر نەرسىنىڭ ھەممىنى ئاللا ئېلىۋاتقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەلبى مىشكات شەكلىدىكى رەسمىي چىراغ. مانا قۇرئانى كەرىم سۈرە نۇردىكى كەمىشكاتىن فىھى مىسباھ دېگەن ئايەتچۇ، مۇشۇنىڭ ئۈچۈن ئىشارەت بۇ. شۇنىڭ ئۈچۈن دېگەن گەپ ئەمدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاش قەلبىدىن، پاكىز قەلبىدىن چىققان ھەدىسقا ئەگەشمەي تۇرۇپ، مەن دىنغا نېمە قىلىمەن؟ مەن دىنغا ئېسىلىمەن دېيىشچۇ بىكار ئېزىپ كېتىدۇ ئۇ ئادەملەر. تارىختىن بۇيان شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئوسمان رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىنكى مۇشۇنداق ئازغۇن پىرقىلەرنىڭكى ئۆزىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى قايسى سەۋەبتىن بولغان؟ مۇشۇنداق خاۋارىج، راۋاپىز، شىئە، مۇئتەزىلە، قەدەرىيە، شۇ جەبرىيە دېگەنلىك، جەھمىيە دېگەنلىك، مۇشۇ پىرقىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ۋۇجۇدقا كېلىشى، ئۇلار نېمە دېدى؟ ئۇلار بىرىنچىدىن ئەقىلگە ئىشەندى. ئەقىلنى ئاساس ئورۇنغا قويۇپ، بۇنىڭدا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىگە ئىشەنسىمۇ، ھەممە تەرەپتىن ئورتاق تەرەپكە قارىمىدى. بىر ئايەت تۇتۇلۇپ، يەنە بىر ئايەتكە قارىغىلى ئۇنىمىدى. يەنە بىرسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگىچۇ ئۇنىمىدى. مەسىلەن، مۇئتەزىلە. مۇئتەزىلىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ مۇئتەزىلىنىڭكى ئۆزى ھەر قانداق بىر نەرسىنىڭكى ياخشى يامانلىق ئىكەنلىكىنى مانا ئىسپاتلاشتا بىرىنچى بولۇپ ئەقىل دەيدۇ. ئەقىلنىڭ ئۆتىگەن نەرسە يوق. ئەگەر ئاللا تائالا پەيغەمبەرنى ئەۋەتمىگەن بولسىمۇ، مۇشۇ ئىنسانلارغا ئاللا ئەقىلنى بېرىش ئارقىلىق ئۇنى ھېسابلاپ جازالايدىغان ھەققى بار دەيدۇ. مۇشۇ چۈشەنچىدە. يەنى بىر نەرسىنىڭكى توغرا، خاتا، ما چىرايلىق، گۈزەل ئىكەنلىكىنى ئەقىل بىلىدۇ، ۋەھىيگە ئېھتىياج يوق دەيدۇ مۇتەزىلە. بۇ نېمە قارىتىلغان؟ قۇرئاننى بىر مۇنچە ئايەتنى كەلتۈردى بۇلار. ئۇنىما. ئەمما ھەدىسكىچۇ ئۇنىمايدۇ. ھەدىسكە تەركى، ھەدىسكە ئىنكار قىلىدۇ. ساھابىنى كۆزگە ئىلمايدۇ، ئۇ دېگەن نېمە قىلمايدۇ دەپ. مانا ھازىرقى ئىنسانلارنىڭكى بەزى قۇرئانچىلار دەپ ھەدىس ئۈستىدە مۇشۇنداق گەپ قىلىۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى شۇ دەۋردىكى مۇتەزىلىنىڭكى قالدۇقى. يەنە بىرسى خاۋارىجلارنىڭكى پىكرى. يەنە بىرسى قەدەرىيە دەيمىز، قەدەرگە ئىنكار قىلىدىغان، مانا بىز قۇرئاندا نېمە قىلىمىز، ھەدىس قىلمايمىز دەيدىغان قەدەرىيەنىڭ بارلىققا كېلىشى شۇ. مانا مۇشۇ يەردىن ھەدىسكە ئۇنىمىغانلىقتىن شۇ ئىسلام دۇنياسى نەچچە يۈز مىنەن، نەچچە يۈز دەيدۇ، بىر قانچە مىنەن يۈزگە يېقىن ۋە ئۇنىڭدىن جىق ئاز، مۇشۇنداق ئازغۇن، مۇشۇنداق ئەقىدە تەرەپتىن بولغان ئازغۇن پىكىرلەرچۇ بارلىققا كەلگەن. ھازىرقى مۇشۇ ئازغۇن پىكىر بولغان، خاتا پىكىرنى دەۋاتقان ئادەملەر قاراپ باقىلى، مانا ئۇلارمۇچۇ شۇنىڭدىن ئىبارەت. ھەدىسكە ئىنكار قىلمىغاندىكىن، مەيلى شىئەمۇ قۇرئان دەيدۇ، مۇتەزىلىمۇ قۇرئان دەيدۇ، خاۋارىجمۇ قۇرئان ئايەت دەلىل كەلدى، قۇرئانغا ئىشىنىمىز دەيدۇ، قۇرئانغا ئىشىنىمىز مۇسۇلمان دېگىلى بولمايدۇ زادى. ئۇنىڭدىن باشقا، ئەلەۋىيلىمۇ قۇرئان دەيدۇ يا ئۇلار، ئەلەۋى. بۇسەيرى، دۇزەيرى دېگەنلەر، مەسىلەن، ئىسمائىلىيە، ئەھمەدىيە، مۇشۇ ئازغۇن پىكىر. ئەڭ خەتەر. مانا مۇشۇ پىكىرلەرنىڭكى ئۆزىمۇ قۇرئان دەيدۇ. ۋە شۇنىڭدەك زامانىمىزدىكى دېموكراتچىلار. ئىلمانىي كۆز قاراشتىكى مۇسۇلمان. چۈنكى ئۇنىمۇ نېمە دەيدۇ ئۇلىما؟ ئۇنىمۇ قۇرئان دەيدۇ. قۇرئان ئوقۇيمەن دەپ، قۇرئان ئوقۇپ كېتىدۇ، ناماز ئوقۇيدۇ، نېمە قىلىدۇ. ئەمما ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلىچۇ ئۇنىمايدۇ. ئۇنىمايدۇ. ئۇنىماي، شۇنىڭ بىلەن بولغان ئىش. ھەدىس ئىسلام دىنىمىزنىڭكى، مەن ئاساس نېمىسىچۇ، ئاساس ئەمەل ۋە ئەھكامنى بەلگىلەيدۇ. چۈنكى مەن تۆۋەندىمۇ كېلىدۇ، ھەدىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى، بۇ قۇرئاننىڭ نېمىسى، ئەمەلىي ئىزاھاتى. شۇ. ۋە ۋەلئىتىسامە بىھەبلىللاھى لا يەتىممۇ ئىللا بىبىيانى كەشفى. ئەمدى ۋەلئىتىسامە دېگەن بۇ فەئىننە تەمەسسۇكە دېگەن يەرگە ئەتىپى. ۋە ئېسىلىش، ئاللانىڭكى ئاغامچىسىغا ئېسىلىشىمىز كامىل، مۇكەممەل، تولۇق بولمايدۇ. پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەشىپ قىلىشنىڭكى بايانى بىلەن ئاندىكى تولۇق شەكىلدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭ ئېسىلىشىمىز ئاللانىڭ ئاغامچىسىغا. ئاللانىڭ ئاغامچىسى نېمە؟ قۇرئانى كەرىم. مانا مۇشۇ قۇرئانى كەرىمنى نېمە دېدۇق؟ ئاغامچا دېدۇق. بۇ يەردە نېمە بار؟ ئىستىئارە بار. بۇ يەردە بىر ئادەم يا ئېرىققا يا قۇدۇققا چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنى قۇتۇلدۇرىدىغان، ئېلىپ چىقىدىغان نەرسە نېمە؟ ئاغامچا. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىم مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن، مانا دۇنيا ئەگەر مۇشۇ ھالاكەتتىن قۇتۇلىمەن دېسە، رەسمىي قۇرئانى كەرىم ئۈچۈن كېلىشى كېرەك. ئەمدى بىزنىڭمۇ، مانا قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىمگە ئېسىلدىم، ۋاي قۇرئانى كەرىم نېمە دەيدۇ، شۇ بويىچە بىز قۇرئاندا يېتىدۇ دەيدىغان ئىش بولسا، بۇ مۇتلەق نېمە ئەمەس، ئۇ كامىل مۇكەممەل بولمايدۇ. پەقەت شۇ قۇرئانى كەرىم كىمگە چۈشكەن بولسا، شۇ زاتنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى بەزى بىر مۇجمەل ۋە مۇبھەم يەرلەر بار. شۇ زاتنىڭكى ئۆزى ئۇنى بايان قىلىپ بەرسە، ئاندىكى تولۇق بىر شەكىلدە قۇرئانى كەرىمگە كامىل مۇكەممەل ئېسىلغان بولىسىز دەيدۇ ئەمدى. شۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، قۇرئانى كەرىم مانا ئومۇمىي نېمە؟ ئاساسىي قانۇن. ئۇنىڭكى ئىچىدە مانا مۇجمەللىرى بار، مۇبھەملىرى بار، مۇتلەقلىرى بار، مۇقەييەتلىرى بار. بۇ ئىسلام دىنىمىزدىكى ئىچىدىكى ئاساس مانا تەلىمات ھۆكۈمنىچۇ ئوتتۇرىغا قويىدۇ. ئەمما جۈزئىي ئەھكاملارمۇ بار. ئاساس بۇنى ئوتتۇرىغا قويىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەشىپ قىلىپ بەرمىسە بۇنى، مەسىلەن، ناماز ئوقۇ دېدى قۇرئانى كەرىمدە، ۋە ئەقىمۇس سالاتا دېدى، نەچچە يەردە بار. ناماز ئوقۇڭلار دېدى. مانا يەھۇدىيلار ناماز ئوقۇيتتى، خىرىستىيانلارمۇ ناماز ئوقۇيتتى. بۇ نامازنى قانداق ئوقۇيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەشىپ قىلىپ، ما قۇرئاندىكى ئاللا دەۋاتقان ناماز ما شەكىلدە دېمىسە، مەسىلەن، نامازنىڭكى قانچە، پېشىننىڭ تۆت رەكەت بولۇش، بامداتنىڭ ئىككى رەكەت بولۇش پەرزنىڭكى ئۆزى، مانا نامازشامنىڭ مانچە رەكەت، خۇپتەننىڭ مانچە رەكەت دېگەندەك، ۋە ئۇ رەكەتنىڭكى مانا پەرز ماۋۇ، قۇلاقنى مانداق قىلىسىز، ئۆرتىسىز، رۇكۇ قىلىسىز، سەجدە قىلىسىز، مانداق قىلىسىز دەپ بەرمىسە، بۇ نەدە بار؟ قۇرئاندا بارمۇ؟ مانا قۇرئاندا يوق. بۇنى كىم قىلىپ بەرگەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەمەلىي ھەرىكىتى ئارقىلىق شۇ قىلىپ بەرگەن بىر نېمە ئۇ؟ ئىبادەت. بۇنى ئاپىرىپ مەن قۇرئان كىپايە قىلىدۇ دېسە، بۇ نامازنى قانداق قىلىدۇ ئادەم؟ نامازنى قانداق قىلىدۇ؟ يەنى ئۇ دەيدىكى، مەن قۇرئان ئارقىلىق مەن دىنىمنى ساپلاشتۇرىمەن دەيدۇ. ھەي، دىننى ساپلاشتۇرمايسەن. ئۇنى قۇرئانغا ئەمەل قىلىڭ. ھەدىسكە قىلمىغان بولغاندىكىن ناماز ئوقۇ دېدى، زاكات بەر دېدى، روزا تۇت دېدى، روزا تۇت دېدى. تۇت دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ھەدىسكە قارىمىسا، ئۆزى ئايرىم بىر دىننى، بىر نامازنى پەيدا قىلىش كېرەك ئۇ. ئاش بىز ئوقۇۋاتقان نامازغا ئوخشىمىغان بىر نامازنى، ھەم بىز بېرىۋاتقان زاكاتقا ئوخشىمىغان بىر زاكاتنى، ھەم روزىنىچۇ قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇمۇ بىر پەيغەمبەر بولىدۇ. ئۇ شىرك، مۇشرىك. ئۇنى ئۇقمايدۇ. ئۇ دەيدىكى، ھەدىس دېگەن مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولۇپ كېتىپ، 100 يىلدىن كېيىن، مانا يىلدىن كېيىن يېزىلىپتىكەنمىش. ئۇنى قانداق بولدى، خەقتە ئېقىپ يۈرگەن گەپ. ھەي، بۇ ئىنسان، بۇ ئىنساپ قىلىش كېرەك. بۇنى توغرىلىق مانا ئالدىنقى دەرسىمىز، باشقا دەرسىمىزدە دېدۇق. قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بويسۇنۇڭلار. ومن أطاع الرسول فقد أطاع الله دېگەن ئايەتلەر بار ئەمەسمۇ؟ پەيغەمبەرگە ئەگەشكەن ئادەم ئاللاغا نېمە؟ پەيغەمبەرگە بويسۇنغان ئادەم ئاللاغا بويسۇندى دېدى ئەمەسمۇ؟ يەنى ئاللاغا بويسۇنىمەن دېسىڭىز، سىز پەيغەمبەرگە بويسۇنۇڭ دەۋاتىدۇ. ئاللانى ياخشى كۆرىمەن دېسىڭىز، ماڭا ئەگىشىڭ دەۋاتىدىغان ئايەتلەر، جىق ئايەتلەر بار ئەمەسمۇ، بىز ئوقۇدۇق. بۇ قانداق قىلىپ بۇ يەردە بۇنداق قىلىدۇ؟ يەنى دېمەك، بۇ يەردە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ئىسلام دىنىمىزنىڭ ئاساسى نېمە؟ ئۇ قوش. بىر-بىرسى نېمە قىلالمايدۇ؟ ئايرىلالمايدۇ. قۇرئانى كەرىم بولسا، مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىس ۋە سۈننەتلىرى بولسا، قۇرئانى كەرىمنىڭكى ئەمەلىي نېمە؟ رېئال دۇنيادىكى ئەمەلىي ھەرىكىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىلىپ بەردى، چۈشەندۈردى. قىلىقى، مانا، ئەتكىنى دېگەن سۆزنىڭكى ئۆزىنى بىز نېمە دېدۇق ئۇنى؟ ھەدىس دېدۇق. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلىپ بەرگەندىن كېيىن ئەينەن نېمە بولغان بولىدۇ؟ ھەدىس بولدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزنىڭكى قۇرئانى كەرىمنىڭكى كامىل، مۇكەممەل شەكىلدە ئەگەشكەن بولىمىز، چىڭ تۇتقان بولىمىز. بولمىسىچۇ، ھەدىسنى ئايرىۋېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قۇرئانغا بولسا بولدى دېسەك، ئۇ چاغ كەمتۈك ئېسىلغان بىر تەرىپىگە ئېسىلىپ، يەنە بىر تەرىپىچۇ قېلىپ قالغان بولىدۇ. ۋە بىزنى مۇنداق قىلدى، ئانداق قوشۇۋالدى، يوق بىر نەرسە دەيدۇ، ئۆزى ئۇنىڭدىچۇ ئېشىپ كېتىدۇ ئەمدى. مۇنداق ئەمدى. شۇڭا بۇ يەردە ۋەلئىتىسام، يەنى بىزنىڭكى نېمە قىلىشىمىز؟ ئېسىلىشىمىز. نېمىگە؟ ئاللانىڭكى ئاغامچىسى بولغان قۇرئانى كەرىمگە. لا يەتىممۇ، تەممە يەتىممۇ نېمە؟ تامام بولمايدۇ، كامىل، مۇكەممەل، تولۇق بولمايدۇ. پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەشىپ نېمە قىلدى؟ مەخپىيتى ئۇنى يوشۇر ئاشكارا قىلىپ بەردى. ناماز ۋە ھاكازا جىق نەرسىلەر ئەمدى. بۇ يەنى. مانا ئۇنى بايان قىلىش بىلەن. بۇ يەردە ئىزاپەتنىڭكى ئۆزىنى بايان ھەم بايان قىلىپ بېرىش دېسىمۇ بولىدۇ، كەشف مۇشۇ. بۇ يەردە ئىزاپەت بايانىيە دەيدۇ. يەنى بايان قىلىپ بەردى دېگەن گەپ، يەنى كەشفنى ئاشكارىلاپ بەردى دېگەن گەپ. ئاشكارىلاپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى قۇرئاننىڭكى تولۇق بىر شەكىلگە نېمە قىلغان بولىمىز، ئېسىلغان بولىمىز. مانا ھەدىستىكى، مانا نەتىجە دېدۇق. ھەدىستىكى ئىسلام دىنىمىزدا ئەھكام تەلىماتتىكى 85% ئەتراپىدا ھەدىستىن كېلىدۇ. قۇرئانى كەرىمدە بولسىمۇ، قۇرئانى كەرىم ئۇنىڭكى ئاساس تۈگۈننى، مەركىزىنىچۇ دەيدۇ. چوڭ تەلىماتنى ئوتتۇرىغىچۇ قويدى. ئۇنى ئاندىن كېيىن چۈشەندۈرۈشتە، مانا، ئانداق قىلساڭ مۇنداق بولىدۇ، ئانداق مۇنداق دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى ۋە ھەرىكىتى، پائالىيىتى ئارقىلىق نېمە قىلىپ بەرگەن، ئۇنى ئىسپاتلاپ بەرگەن بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ ئىسلام دىن؟ ئاندىن كېيىن مۇشۇنداق بولساق، رەسمىي بىز ئاندىن كېيىن كامىل، مۇكەممەل بىر شەكىلدە ئاندىن كېيىن دىنغىچۇ، قۇرئانغا ئېسىلغان بولىمىز. بولمىسىچۇ بولمايدۇ. قۇرۇق گەپ بۇ. پەقەت سۇيىقەست. بۇ ئاشۇ مۇستەشرىق، مۇنەسسىر ۋە مۇغەررىبتىن ئىبارەت بولغان شۇ كىشىلەرنىڭكى پىكرىغا نېمە قىلىپ كەتكەن ئۇ؟ تەسىرگە ئۇچراپ كەتكەن. ئۇ كەلىمەتۇ ھەققىن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خاۋارىجلار دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىنىل ھۇكمۇ ئىللا لىللا دەپ بىر گەپنى كۆتۈرۈپ چىقىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى ئاڭلاپ، ئۇ نېمە دېگەن؟ كەلىمەتۇ ھەققۇن يۇرادۇ بىھى باتىل دېگەن. ھازىرقى مەن قۇرئانچىلاردا ھەتتا چىراغ ئۇچۇر ئاڭلىنىدۇ ھەممە ئادەمگە. قۇرئان يېتىدۇ دېسە، زات بىزمۇ قۇرئان يېتىپ، قۇرئاندا كېتىپ بارىمىز. ئەمما ئۇ گەپنى كۆتۈرۈپ چىقىشى نېمە ئۈچۈن چىقىدۇ؟ يا ئۇقا ئۇقمايدۇ، يا مەقسەتلىك ھالەتتە ئۇقىدۇ. مۇشۇ ئىشلار كىشىلەرنىڭ نېمىسى ئۇ؟ گېپى. شۇنىڭ ئۈچۈن بىزنى ئاللا تائالا ھەممىمىزنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاغا مانا ئەگىشىدىغان كامىل، مۇكەممەل مانا مۇئمىنلاردىن قىلسۇن. مۇشۇنداق ئازغۇن شەيتان ۋە شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى ھەر خىل پىكىر، ھىيلىمىگەر ۋەسۋەسىدىن ئاللا تائالا ساقلىسۇن. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، يەنە قالغان دەرسىمىزنى يەنە ئەتە ئوقۇيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.